أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم. مانا بۇ ئاللا تائالانىڭكى ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئايەتنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى باب، يەنى بۇ ئايەتنىڭ تەپسىرىنى بىز قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئاللا بۇ ئايەتتە بىر ئادەمنىكى ئۆلتۈرسە، بۇ ئادەم بىر مۇئمىننى قەستەن، مۇئمىن ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ھارام ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، مانا مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭكى جازاسى دوزاختۇر دېدى. يەنى ئۇنىڭكى جازاسى دوزاخ بولۇپ، دوزاختا ئۇ ئادەم مەڭگۈ ئەبەدۇل ئەبەد مانا قالىدۇ دېگەن نېمە ئايەت ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتتىكى تەپسىرى ۋە ھۆكمى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم ئىبن ئەبى ئىياس. دېدى ئۇ ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە شۇبە. دېدى ئۇ شۇبە، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇغىرەت ئىبن نۇئمان. دېدى ئۇ مۇغىرە، ئاڭلىدىم مەن سەئىد ئىبن جۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. بىر ئايەتتىكى ئىختىلاپ قىلىشىلدى، بۇ ئايەتتە ئەھلى كۇپە. ئەھلى كۇپە، يەنى كۇپىدا ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى ئىختىلاپ قىلىشىپ قالغان بىر نېمە بار، ئايەت بار دەيدۇ ئەمدى. ئىختىلاپ قىلىشىپ قالغاندىن كېيىن، شۇڭا بۇنىڭ ھۆكمى قانداق؟ يەنى بۇ ئايەتتە مۇشۇ ئايەت شۇ. ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم دېگەن ئايەت. ئەمدى مۇشۇ ئايەتتىكى ھۆكمى، بىر ئادەم بىر مۇئمىننى ئۆلتۈرگەن بولسا، مانا بۇ ئادەم مانا قەستەن ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، مانا بۇنىڭكى ھۆكمى، بۇ ئادەم مانا مەڭگۈ ئەبەدۇل ئەبەد دوزاختا قېلىپ، ئۇ ئادەمنىڭكى تۆۋىسى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى قىلغان پۇشايمانى ھېچقانداق ۋاقىتتا پايدىسى قالمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ. گەپ بولغاندىكىن، بۇ ئايەت زادى شۇنداقمۇ ئەمەسمۇ؟ يەنى بىر ئادەم بىر مۇئمىننى ئۆلتۈرۈۋاتقان بولسا، مەيلى مۇئمىن بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ مۇسۇلمان بولغان. مانا بۇ ئايەتتىكى زاھىرى قارىغان ۋاقتىمىزدا دوزاختا قالىدۇ. يەنى دىندىن چىقىپ كېتىدۇ، مۇرتەت بولۇپ كېتىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. گەپ بولغاندىن كېيىن بۇ ئايەتنىڭ ھۆكمى نېمە؟ دەپ، مانا شۇ كۇپىدا ياشاۋاتقان، مانا ئەھلى ئىلمى قاتارلىق شۇ مۇجتەھىد فۇقاھا ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىپ قېپتۇ، تالىشىپ قېپتۇ. بەزەنلەر دەيدىكەن، بۇ نېمە ئۇ؟ مەنسۇخ. بەزەنلەر دەيدىكەن، مەنسۇخچۇ ئەمەس. بۇنىڭكى زاھىرىغا نېمە قىلىمىز؟ ھۆكۈمچۇ قىلىمىز دەپ، ئاشۇنداقچۇ دەيدۇ. يەنە بەزەنلەر، ياق، بۇ ئايەتتىكى ھۆكمى ئۇنداق، زاھىرى ئۇنداق بولغان بىلەن قاراتقان تەرىپىچۇ باشقا دېگەن مۇشۇ ئايەتتە تالىشىپ قالىدىكەن. ئەمدى باشقا ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، إن الله يغفر، يەنى ئاللا تائالا بىر بەندە ئادەمنىڭكى گۇناھىنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ؟ شىركتىن باشقا ھەر قانداق گۇناھنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، گۇناھنىڭكى ئۆزىنى مەغپىرەت قىلىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. تۆۋە قىلغان بولسا مەغپىرەت قىلىدۇ دېگەن نېمە قىلىدۇ؟ مانا كەچۈرىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئايەت بولغان بولغاندىكىن، بۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ئايەتلەر بار. مۇئمىننىڭكى ئۆزىنى، مانا نېمە قىلدى، ئاشۇ ئۇرۇشۇپ باشتا نېمە قىلغان بولسا، بۇنى، مانا نېمە دېدى، ئاللا تائالا ئۇنى مۇئمىن دەپ ئاتىدى. يەنى ئىككى تائىپە مۇئمىنلارنىڭ ئىچىدىن. وإن طائفتان منكم من المؤمنين اقتتلوا دېگەن ئايەتلەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتىكى مەنىسى نېمە؟ قايسىدا ھۆكۈم قىلىمىز، قانداق ھۆكۈم قىلىمىز دەپ بۇنى نېمە قىلىپ قالدى؟ تالىشىپ قالدى. تالىشىپ قالغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. بۇ ئادەم يەنى سەئىد ئىبن جۇبەير. شۇنىڭ بىلەن مەن باردىم، يەنى سەپەر قىلدىم مەن. شۇ مەسىلىنى دەپ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ سەپەر قىلدىم. يەنى ئىبن ئابباس مەدىنە ئەمدىمۇ ياشايدىكەن. بۇ ئادەم كۇفىدا ياشايدىكەن. كۇفىدا ياشاش ئارقىلىق مەن ئۇ يەرگىچە مۇشۇ مەسىلىنى سوراپ باقاي دەپ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا قېشىغىچۇ ماڭدىم. شۇڭا مېڭىپ سورىدىم مەن، ئۇ يەردە باردىم، كۆرۈشتۈم، ئۇنىڭ بىلەن سورىدىم. سورىسام، ئىبن ئابباستىن شۇ ئايەتنىڭ ھۆكمىنى سورىسام، دېدى ئىبن ئابباس، چۈشتى بۇ ئايەت، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم دېگەن ئايەت چۈشتى. مانا بۇ چۈشكەن ئايەت بىر نېمەسىنىڭكى ئەڭ ئاخىرىدىكى چۈشكەن ئايەت شۇ. يەنى بىر نېمەسىنىڭ ئەڭ ئاخىرى دېگىنى، مۇشۇ بىر ئادەم ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ گۇناھى مەغپىرەت بولامدۇ، بولمامدۇ دېگەن توغرۇلۇق چۈشكەن ئايەتتىكى ئەڭ ئاخىرقى ئايەتچۇ مۇشۇ. مۇشۇ بولغاندىكى بۇ ئايەتنى ھېچقانداق بىر نەرسە نەسخچۇ قىلمىدى. بىز بۇ ئايەتنىڭ زاھىرىغا نېمە قىلىمىز؟ ھۆكۈمچۇ قىلىمىز. يەنى بىر ئادەم بىر مۆمىننى ئۆلتۈرۈۋاتقان بولسا، زادى ئۇ ئادەم دوزاختىچۇ قېلىپ قالىدۇ. بۇ مۇرتەتچۇ بولىدۇ دەپ، مانا مۇشۇ گەپنى ئۇقۇپ قالدى، مۇشۇ گەپنىچۇ دېدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇ گەپنىچۇ دېدى. ئاندا بولغاندىن كېيىن، مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە مانا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا قانداق بىر كۆز قاراش بار؟ بۇ كۆز قاراشنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز بۇ ئايەتنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، قەتئىيچۇ ئۇ ئادەم نېمە قىلمايدۇ، تۆۋىسىچۇ مەقبۇلچۇ ئەمەس. تۆۋىسى مەقبۇل ئەمەس. يەنە بىر ئادەمنى بار، مانا بۇ ئادەم ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، بۇنىڭ تۆۋىسى نېمە؟ مەقبۇل. ئەمدى تۆۋىسى مەقبۇل ئەمەس دېگەنلەرنىڭكى ئۇ كىم؟ تۆۋىسى مەقبۇل ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەم شۇ مۆمىن بولغان ئادەمنىڭ ئىمان بار ئىكەنلىكىنى ئۇنى بىلىپ تۇرۇپ، ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، ۋاي نېمە ئىشتى ئۇ دەپ ئۇنى ھالال ساناپتۇ. يەنى ئۇ نېمىشتىن بولمايدۇ، ئۇمۇ گۇيمۇ ئانداق بولغاندىكىن دەپ، ئۇ ھالال بولىدۇ، بولىدۇ دەپ ئۆزىدىكى شەخسىي مەنپەئەت، ئۆزىدىكى شەخسىي مەنپەئەتىنى ئاساس قىلىپ، مانا مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا دىندىنچۇ چىقىدۇ. نېمە قىلىدۇ؟ دىندىن چىقىدۇ. ئۇ مەڭگۈ ئەبەدۇل ئەبەد بۇ قېلىپ قالىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر يەنە كۆز قاراشتىكى ئادەملەر، يەنى بۇ يەردە مۆمىننى ئۆلتۈرسە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە كاپىر. كاپىرغا قاراتقان گەپ. يەنى كاپىر بولغان ئادەم زادى دوزاختا مەڭگۈ قالىدۇ. كاپىر بولغان ئادەمنىڭكى ئۆزى مۆمىننىڭكى مۆمىن ئىكەنلىكىنى، ئىماننىڭكى سەۋەبىدىن ئۇنى تۇتۇپ ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كاپىرلارغا قارىتىلغان گەپ. بۇ مەڭگۈ ئەبەدۇل ئەبەد نېمە قىلىدۇ ئۇ؟ مانا دوزاختىچۇ قېلىپ قالىدۇ. دوزاخ قاتتىق ئازابتىچۇ قالىدۇ، مەڭگۈ قالىدۇ، چىقمايدۇ دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى تۆۋىسى مەقبۇل بولىدۇ دېگەن ئادەملەرچۇ؟ مانا بىر ئادەم بىر مۆمىن ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، مۆمىن مۇسۇلماننىڭ ئىچىدىن، بۇ ئادەم تۆۋە قىلىپ قىلغان بولسا، مانا جەزمەن ئاللا تائالا بۇ ئادەمنىڭ تۆۋىسىنى نېمە قىپتۇ؟ تۆۋىسىنىچۇ نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ. ئەمدى تۆۋە قىپتۇ دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر ئىسلام ھاكىمىيەتتىچۇ ياشاپتۇ. ياشىغان بولسا، ئىسلام ھاكىمىيەت بويىچە بۇ ئادەمنىڭكى قىلىدىغان ئىشى قانداق قىلىدۇ ئۇنى ئىسلام ھاكىمىيەت؟ ئۇنى قىساس ئېلىش يۈزىسىدىن ئۇنىچۇ ئۆلتۈرىدىغان گەپ. ئۆلتۈرگەندىن كېيىن مانا مۇشۇ قىساسنىڭ ئۆزىنى رەسمىي ئۇ ئېتىراپ قىلىپ، زادى مەن خاتا قىپتىمەن دەپ، شۇنىڭكى جازاسىغا ماقۇل دېگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ مانا بۇ ئادەمنىڭ گۇناھى كاپپارەت بولىدۇ. كاپپارەت بولغاندىن كېيىن گۇناھنىڭكى ئۆزى يوق بولىدۇ. ئۇ دۇنياغا بارغان ۋاقىت ئۆزىدە مانا ئاللا تائالا بۇ ئادەمنى ئازابلىمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغىچۇ قارايدۇ. ئەمدى بىز نېمە دەيمىز؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىر مۆمىن، بىر مۇسۇلمان بىر مۆمىننى ئۆلتۈرگەن بولسا، بۇنىڭكى جازاسى زادى دۇنيادا تارتىدۇ. دۇنيادا نېمە قىلىدۇ؟ تارتىدۇ. دۇنيادا ئىسلام ھاكىمىيەت بولغان بولسا، ھاكىمىيەتنىڭكى ئۆزى بۇنى ئىجرا قىلىپ، شۇ بويىچە ئۇنى ئىجرا قىلدى، قىساس يۈزىسىدىن. قىساس يۈزىسىدىن ئىجرا قىلىپ، ئەگەر ئەمدى مەقتۇلنىڭكى ئىگىلىرى قىساس ئېلىپ بەرسۇن دېسە، قىساس ئالىدىغان گەپ. ھە، بوپتۇ، بۇ ئۆلتۈرگەنلىك، بۇنىڭ دىيەت تۆلەڭ تۆلىسۇن دېسە، ئۇنى قىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى تۆۋىسى مەقبۇل. ئۇ ئادەم نېمە ئۇ؟ تۆۋىسى بۇ دۇنيادا، مانا بۇ ئادەم، مانا گۇناھدىن، نېمە قىلدى دەيمىز؟ مانا ئۇ ئادەم پاك بولدى دەيمىز. لېكىن بۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى ئۇ دۇنياغا نېمە قىلىمىز؟ ئاللاغا ھاۋالە قىلىمىز. يەنى ئاللا بۇ ئادەم قانداق نېمە قىلىدۇ؟ بىتەرەپ قىلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ئەمدى شۇنىڭكى ئىچىدە مانا بۇ مۇئتەزىل، خاۋارىج دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئازغۇن پىرقىلار بار. بۇ پىرقىلارنىڭكى ئۆزى، ئەگەر بىر مۇسۇلمان بىر مۇئمىن ئۆلتۈرگەن بولسا، بۇ ئايەتتىكى زاھىرىغا ئاساسەن مەڭگۈ ئەبەدۇل ئەبەد. يەنى مۇشۇنداق قىلغان بولسا، جازاؤ جەھەننەم خالىدەن فىھا ئەبەدەن. يەنى، خالىدەن دېگەن ئايەت بار، ئايەت مەزمۇنى شۇغۇ ئەمدى. يەنى بۇ ئادەم بۇ دوزاختا مەڭگۈ قالىدۇ دېدى. مەڭگۈ قالىدۇ دېگەندىن كېيىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، بىر مۇئمىن، بىر مۇسۇلمان بىر مۇئمىننى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دىندىن چىقىدۇ. گۇناھى نېمە ئەمەس، مەقبۇلچۇ ئەمەس. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۆلتۈرۈش كېرەك دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇنىڭكى يەنە بىرسى بار. مۇرجىئە گۇرۇھى دېگەن. مۇرجىئە گۇرۇھى دېگەن، يەنى بۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ ئادەم بىر مۇئمىن مۇسۇلمان ئۆلتۈرسە، ئۇ دىندىن چىقمايدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ھېچنېمە بولمايدۇ. بۇ ئادەم مەيلى تۆۋە قىلسۇن، قىلمىسۇن، ئۇ ئادەم، ئۇ ئىمانى بار بولىدۇ. ئۇنىڭكى ئەمىلى بۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئازغۇن پىكىرلەرچۇ بار. بۇ، «ۋەلا تەقۇلۇ لىمەن ئەلقا ئىلەيكۇمۇس سەلەمە لەستە مۇئمىنەن.» مانا بۇ ئاللا تائالانىڭكى، «ۋەلا تەقۇلۇ لىمەن ئەلقا ئىلەيكۇمۇس سەلەمە لەستە مۇئمىنەن» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە، دېمەڭلار، ھەي مۇسۇلمانلار، ئاندا بىر كىشىگە تاشلىدى، ئۇ كىشى سىلىگە سالامنى تاشلىدى. يەنى سالامنى تاشلاپ نېمە دەپتۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ. ياكى سالامنى تاشلاپتىكى، يەنى سالامنى بىلدۈرىدىغان بىر ئىشنىچۇ قىپتۇ. مەسىلەن، ۋاي مەن مۇسۇلمان بولدۇم، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدۇ ئەمدى. مانا بۇ تۆۋەنكى ھېلىقى سەۋەبى نۇزۇل شۇنداق بولىدۇ. مانا مۇشۇنداق دېسە سەن بۇ ئادەملەرنىڭ ئۆزى سەن مۇئمىن ئەمەس دەپ، مانا بۇ ئادەم كاپىر، بۇ ئادەم كاپىر بولغاندىكىن بۇنى ئۆلتۈرۈشىمىز كېرەك دەپ ئۆلتۈرۈپ ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ دېگەن نېمە؟ ئايەت. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنى قاراتقان تەرىپى ھۆكمى نەگە قارىتىلغان؟ قانداق چاغدا دېيىلگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە كېلىمۇ باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. «ۋەلا تەقۇلۇ لىمەن ئەلقا ئىلەيكۇمۇس سەلەمە لەستە مۇئمىنەن» دېگەن ئايەتتە دېدى ئىبن ئابباس. دېدى بۇ ھېلىقى ئەتا. دېدى ئىبن ئابباس بۇ ئايەتنىڭ سەۋەبى نۇزۇلىنى بايان قىلىپ، بىرتى بىر ئادەم، مانا، بىر پادىشاھنىڭكى ئۆزىچە ئىدى. يەنى ئۆزى ئۈچۈن بولغان بىر پادىشاھ. يەنى ئۆزىنىڭكى، غۇنەيمەتۇنىڭ غەنەمۇنىڭكى نېمىسى تەسخىرى. يەنى ئۆزىنىڭكى كىچىككىنە بىر پادىسى باركەن، قويى. شۇ قويىنى باقىمەن دەپ شۇنىڭ ئۈچۈن كېتىپ بارتى دەيدۇ. شۇنىڭ بىلەن كېتىپ بارغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزىگە بىر مۇشرىككەن ئۇ، يەنى بۇرۇنقى نېمىسىدە. بۇ ئادەمنىڭكى ئۆزىگە بىر مۇسۇلمانلار ئۇ يەرگە ئۇرۇش قىلىمىز دەپ بارغان ئاشۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇنىڭغا قوشۇلۇپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭدا سەۋەبى نۇزۇل بىر قانچە رىۋايەت باركەن. شۇنىڭ ئىچىدە مەدىنىگە، ھېلىقى ئۇسامە ئىبن زەيد ۋە ئۇنىڭدىن باشقا، مەدىنىگە كىرىپمۇ مۇشۇ رازىياللاھۇ تائالا ئەنھۇملارنىڭكى بىر قوشۇن قىلىپ ئەۋەتكەن بىر ياۋا ئىكەن. شۇ قوشۇننىڭكى ئۆزىدە بۇلار ئۇ قوشۇن، ئۇ يەردىكى، ئۇ يەردىكى ئادەملەرنى تۇتىمىز دەپ نېمە قىلغاندىن كېيىن، ئۇلارنىڭكى نېمىلىرى قېچىپ كېتىدىكەن. قېچىپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بىر پاتۋاققا ئادەمنىڭ ئۆزى قانداق بولدىكى قويجۇق دەپ بۇ ئادەم بۇ يەردە قەپقەپ تاغنىڭ تۆپىسىگە چىقىۋالىدىكەن. يەنى ھايداپ يۈرۈپ. چىقىۋالغاندىن كېيىن بۇ يەردە مۇسۇلمان بۇنى تۇتۇۋالىدىكەن. تۇتۇۋالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى بۇ يەردە، يەنى بىر قانچە رىۋايەت بار. مانا شۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، مەسىلەن، مىقداد ئىبن ئەدى كەرەب ياكى ئۇسامە ئىبن زەيد دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەتچۇ باركەن. ئەمدى بولغاندىكى شۇڭا پەيغەمبەر، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قالغان ئادەم ھەممىسى قېچىپ كېتىدىكەن. قېچىپ كېتىپ، شۇڭا بىر ئادەم قويۇن باقىمەن دەپ، ئۇ يەر بۇ يەر تاغنىڭ نېمىسى چىقىپ تۇرغاندىكىن، شۇڭا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى كېلىۋەتكەن ئادەمنى مېلى جىق بولغاندىكىن ئۇنى تۇتۇۋالىدىكەن. تۇتۇۋالغاندىكىن شۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېگەن بۇ گەپنى ئۆلتۈرىدىكەن. ئۇ بۇ گەپنى دەيدىكەن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇنى مىقداد ئىبن مەئدى كەرەب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى ئۆلتۈرۈۋالىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مىقدادقا دەپ، سەن كەيپە قالە. يەنى كەيپە لەكە بى لا ئىلاھە ئىللاللا. ساڭا لا ئىلاھە ئىللاللانىڭكى مانا دېگەن گېپى بىلەن سەن قانداق بىر ئىشنى بىتەرەپ قىلالىسەن ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقىت ئۆزىدە؟ قانداق قىلغىنىڭ بۇ؟ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان، مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دېگەن، مانا باشقا بىر نېمە بار، رىۋايەتچۇ بار. باشقا بىر نېمە بار؟ رىۋايەت بار. رىۋايەت بولغاندىن كېيىن، يەنە بىر رىۋايەت ئۇسامە ئىبن زەيد دېگەنلەر بار. يەنە باشقا رىۋايەتتىن كېيىن ئاشۇنداق نېمە بار. يەنە شۇ ۋاقىت ئۆزىدە، يا رەسۇلاللا، بۇ ئادەم قالغان ھېلىقى قەبىلىدىكى ئادەمنىڭ ئۆزى قېچىپ كېتىپ، بۇ ئادەم مەن ما ئۆزۈمنى قوغداپ قالىمەن، ما مېلىمنى قوغداپ قالىمەن دەپ، مۇشۇ مەقسەتنىڭكى ئۆزىدە بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن تۇرسا. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن بۇ گەپنى ئۇنداق دېسىمۇ، سەن بۇنى قانداق بىتەرەپ قىلالىسەن؟ ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتى ئۆزىدە. دەپ، مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دېگەن نېمە بار، رىۋايەت بار. يەنە بىر رىۋايەتتە، مانا شۇ بۇ يەرگە بارغاندىن كېيىن شۇ قوشۇنلارنىڭ ئۆزى، شۇنىڭ بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق بولغان، شۇ بىر يەرنىڭكى ئۆزىدە بىر ئادەم، مانا، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتىدە. ئۇ ھېلىقى مۇسۇلمانلارنىڭكى نېمىسى بۇ يەرگە بارغاندىن كېيىن، ھېلىقى قوشۇنلارنىڭ، شۇ دېگەن سەن مۇسۇلمان ئەمەسسەن، سەن ئۆزۈڭنى بىزدىن قوغداش ئۈچۈن، قۇتۇلۇش ئۈچۈن سەن ئەسسالامۇ ئەلەيكۇم دەۋاتىسەن دەپ ئاپىرىپ بۇنى ئۆلتۈرۈۋالىدىكەن. يەنى دېمەك، بۇ ئايەتتىكى سەۋەبى نۇزۇل بىر قانچە ئىكەن. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ياكى ھېلىقى ئالدىراقسانلىق قىلىپ مۇسۇلمانلارنىڭ ئۆزى، يەنە بىر ئادەمنىڭكى زاھىردىن ئىسلام دىنىنىڭكى ئۆزىنى بىلدۈرىدىغان شاھادەت كەلىمىسى ياكى ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەنلىدەك مۇشۇنداق بىر گەپنى قىلغان بولسا، مانا بۇ زاھىرغا قاراپ ئالدىراقسانلىق قىلىپ ئۆلتۈرۈۋېتىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى مانىڭدا ئەمدى مۇسۇلمانلار قوشۇلدى. مۇسۇلمانلار ئۇ ئادەم قوشۇلدى. شۇڭا ئۇ ئادەم دېدىكى، ئەسسالامۇ ئەلەيكۇم دېدى. دېگەندىن كېيىن، بۇلار بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى. شۇڭا بۇ ئادەمنىڭكى مانا ماللىرىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاپىرىدىكەن ئەمدى. بۇ نېمە ئىش دېگەندە، مۇشۇنداق، مۇشۇنداق بولدى دېگەندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا، مانا مۇشۇ ھەققىدە، مانا ئاللا تائالانىڭكى ئەرەزەل ھاياتى دۇنيا دېگەن، مانا ئايەت كىشىگە نېمە قىلدى؟ ئاشۇ ئايەتنى شۇ چۈشۈرگەنتى دەيدۇ. يەنى، ۋەلا تەقۇلۇ لىمەن ئەلقا ئىلەيكۇم سەلەمە لەستە مۇئمىنەن، يەنى، تەبتەغۇنە ئەرەزەل ھاياتەد دۇنيا. مانا دۇنيانىڭكى مەنپەئەتىنى كۆزلەپ، بىر ئادەم ئەسسالامۇ ئەلەيكۇم ياكى بولمايدۇ مەن مۇئمىن، مۇسۇلمان، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېسە، بۇ شەخسىي مەنپەئەت ياكى باشقا بىر پىكىرنىڭ جەھىتىدىن بۇ ئادەمنى نېمە قىلماڭلار، ئۆلتۈرمەڭلار دېگەن نېمە ئۇ ئايەت. ئۆلتۈرۈشچۇ بولمايدۇ دېگەن گەپ. يەنى، ئەرەزەل ھاياتى دۇنيا دېگەن نېمە دېگەن گەپ دېسە، تىلكەل غۇنەيمەتە. يەنى شۇ ئادەمدىكى ئاش كىچىككىنە بىر مېلىنى مەقسەت قىلىپ، سەن مۇسۇلمان ئەمەس دەپ مۇنداق نېمە قىلماڭلار، ئۆلتۈرمەڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى بۇ ئەتا ئىبن راباھ، ئوقۇدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئەسسالامە دەپ نېمە قىلدى؟ ئوقۇدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسسالامە دەپ ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ ھېلىقى ئەسسالامىنىڭكى ئوقۇشنىڭكى قىرائەتنىڭ ئۆزىدە بىر قانچە، يەنى ئىككى، ئۈچ خىل قىرائەت باركەن. يەنى ھېلىقى ئەلقا ئىلەيكۇمۇس سالامە، سالامە دەپ مۇنداق نېمە باركەن؟ رىۋايەت باركەن. ئەمدى ئەلقا ئىلەيكۇمۇس سەلەمە دەپ بۇ رىۋايەت بار. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەلقا ئىلەيكۇمۇس سىلمە دېگەن رىۋايەت بار. ھەممىسى مەنىسى نېمە؟ سالام. يەنى ئەسسالامۇ ئەلەيكۇم. يا ئۆزى خاتىرجەملىكنى، مانا، ئەمىنلىكنى بىلدۈرۈش ئۈچۈن قىلغان بىر نەرسە دېگەن نېمىدە؟ مەنىدە شۇ، شۇ دەيدۇ. شۇڭا مەن ئىبن ئابباس بۇ يەردە ئەسسالامە دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە ئوقۇدى دېگەن گەپچۇ شۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدىن نېمە چىقىدۇ؟ بىر مۇئمىن، يەنى بىر ئادەم، مەن مۇسۇلمان دېسە، بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېسە، بۇ ئادەم ئىسلام مۇسۇلمانلارنىڭكى قىلىقىنى ئاغزىدا شۇ دېسە، مەسىلەن، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ. ھازىر ئەمدى دېگەن بولسا، بۇ ئادەمنىڭكى بۇ دېگەن گېپىنى ئاڭلاپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەمدىن باشقا بىر مەنپەئەتنى كۆزلەش ئۈچۈن، ئۇنىڭغا ئوخشىمىدى دەپ، مانا شەخسىي مەنپەئەت ياكى دۇنياۋى مەنپەئەتنى دەپ، بۇنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئىسلام دىنىمىز دىن ئېتىبارى بىلەن ئادەملەرنىڭكى زاھىرىغا قاراپ نېمە قىلىدۇ؟ ھۆكۈمچۇ قىلىدۇ. بولۇپمۇ ئۇرۇش دەۋرىنىڭ ئۆزىدىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم مەن مۇسۇلمان دەپ تۇرسا، مەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ تۇرسا، بۇ ئادەم ناماز ئوقۇۋاتسا، ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزنىڭ شوئارلىرىنىڭ ئەھكامىنى قىلىۋاتسا، سەن بۇنى سەن مۇسۇلمان ئەمەس دەپ ھۆكۈم قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. قاچانكى ئۇ ئادەمدە ئوپئوچۇق، مانا كۇپۇرنىڭكى ئاشۇ بىلدۈرىدىغان ئاشۇ قىلىقلار، ئالامەتلەر بولغان بولسا، بۇ ئوپئوچۇق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا دېيىلگەن ھۆكۈمنىڭكى ئۆزىگە بۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ ئاشۇ ئىشنى قىلغان بولسا، ياكى بولمايدۇ بۇ ئادەم شۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكاملىرىنىڭ ئۆزىنى ئوپئوچۇق بىلىپ تۇرۇپ بۇ ئادەم ئىنكار قىپتۇ، ئۇنىچۇ قىلماپتۇ. ياكى ھارام بولغان نەرسىنى كېرەكنىكى ئۆزىنى بۇ ئادەم مانا بىز ئۇقتۇرۇپ تۇرۇپ، بىلدۈرۈپ تۇرۇپ، چۈشەندۈرۈپ تۇرۇپ، مانا مۇشۇنداق دەپ تۇرسىمۇ بۇ ئادەم ياق ھالالتى دەپ تۇرۇۋەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا توغرىتى، مېنىڭ ھەققىمتى، نېمىتى ئىسلام دىنى بىلەن نېمە ئىشىم بار مېنىڭ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ. ئەمما ئۇ ئادەم بىر گۇناھى كەبىرىنى قىلىشى بىلەن، بىر خاتالىقنى ئۆتكۈزۈپ قويۇشى بىلەن، بۇ ئادەمنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرغان ۋاقتى ئۆزىدىمۇ بەزى بىر خاتا، بەزى بىر ئىشنى قىلماپتۇ، ئەتمەپتۇ. ئۇنداق قىلىش بىلەن بىر ئادەمنىڭ ئۆزىنى مۇسۇلماندىن، ئىسلام دىنىنىڭ دائىرىسىنىڭ ئىچىدىن چىقىرىۋاتقىلىچۇ بولمايدۇ. ئۇنى قىلغىلىچۇ بولمايدۇ. ئەمدى ھەر ئادەم مانا ئۆزىنىڭكى ئەمىلىگە قارىتا قانداق ئىكەنلىكىنىڭكى ئۆزى ئۆزىچۇ بىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاللاچۇ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز زاھىردا بىر ئادەم شۇنداقلا ناماز ئوقۇيدىكەن، ھىجابلىنىدىكەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەسسالامۇ ئەلەيكۇم دەيدىكەن، مەسچىتكە چىقىدىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇسۇلمان دەپچۇ ھۆكۈمچۇ قىلىمىز. ئەمما سىياسەت جەھەتتىن بەزى بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق مانا ھاكىمىيەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سىياسەت چىقىرىش ئارقىلىق شۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ ئەھكامغا ياكى ئۇنى قىلىش قىلماس بوشاپ كېتىپتۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۇنى ناماز ئوقۇمايمىز، جىنازا نامىزى ۋە ھاكازا دەيمىز. ئۇ چاغدا ئۇ نېمە ئۇ؟ باشقا ئىش. بۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى دىندىن چىقىپ كەتتى دېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مانا قاراپ باقساق، مۇسۇلمانلارنىڭكى ئادەم جىق بولۇپ كەتكەندىن كېيىن، كىمنى كىم ئىكەنلىكى ئۇققىلى بولمىغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن مۇسۇلمانلارنى ئالدايدىغان، مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ تەرىپىنى ئاساس قىلىپ، مانا دۈشمەن ۋە ئىسلام دىنىمىزنىڭ دۈشمىنى، مىللىتىمىزنىڭكى دۈشمىنى بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭدىن پايدىلىنىپ، مانا مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىدۇ. ئەگەر قىلسىمۇ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاشۇنداق خائىن، مۇناپىق، جاسۇس دېگەنلىكىنىڭ ئۆزى گۇمان ئەمەس. رەسمىي بۇ گۇمان، بۇ گۇمان ياكى دەلىلنىڭكى ئۆزىنى بىر شەخسىي ئادەم قىلمايدۇ. بۇنى ھاكىمىيەت، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا، مانا ئىسلامىي ھاكىمىيەتنىڭكى قازىسى بولغان، تەپتىش ئورنى بولغان شۇلىچۇ بەكىتىدۇ. شۇلا بەكىتىپ، ئاندىن كېيىن بۇنى سوراپ، ئۇنى تەكشۈرۈپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مانا مۇنداق، مۇنداق ئىش قىلىۋاتىدۇ. بۇ مۇناپىقكەن، مۇناپىقنى زادى كىم ئۇقمايدۇ؟ يا خائىنكەن، ياكى جاسۇسكەن دەپ ھۆكۈم چىقارسا، ئاندىن كېيىن بۇ ھۆكۈم كۈچكە ئىگە بولىدۇ. بىر ئادەمنىڭكى بىر ئادەم بىلەن ئۇرۇشۇپ قالغان، ياكى بىر ئادەم بىلەن بىر ئادەمنىڭكى ئاداۋىتى بار، ياكى شەخسىي مەنپەئەتى بار دېگەن بىر شەخسىي ئادەمنىڭكى ئانداقكەن، مانداقكەن دەپ قويۇش بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇرتەت بولۇپ كېتىدىغان، دىندىن چىقىپ كېتىدىغان ياكى بولمايدۇ خائىن بولۇپ كېتىدىغان، جاسۇس بولۇپ كېتىدىغان ئىشچۇ بولمايدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزىدە ئەگەر دەلىل بولماي تۇرۇپ، دەلىل بولماي تۇرۇپ، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەت ياكى بۆلۈش، مانا مۇشۇ باشقا بىر مەقسەتتىن ئاشۇنداق بىر ئادەمنى مانا خائىن، جاسۇس ۋە پالانى پۇكۇنى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېغىر دەرىجىدە ئۇ ئادەمنىڭكى ئابرۇيىنى رەسمىي تۆككەن بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئۇنىڭكى دەلىلىنى ئىسپاتلىيالمىسا، ئىسلام دىنىمىزدا دەررۇ ئۇرىمىز. نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ جازالايمىز. جازا بار. چۈنكى ئىسلام دىنىمىزدا مانا بىر ئىنسان ئۈچۈن ئەڭ مۇقەددەس بولغان نەرسە قانچە؟ بەش. بەشنىڭ بىرى نېمە؟ ئابرۇي. بىر ئادەمنىڭكى جېنى، مېلى قانداق مۇقەددەس بولغاندەك دىنىي ئېتىقادى، ئۇ ئادەمنىڭكى ئابرۇيىمۇ شۇ نېمە؟ شۇنداق مۇقەددەس. شۇنىڭ بىلەن ئوخشاش. بىر ئادەم بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئوغرى دەپتۇ. ياكى بولمايدۇ، يا جالاپ دەپ ئۇنداق سەلبىي گەپنى قىپتۇ. يا ئاشۇ توغرىلىق بىر گەپنى قىلغان بولسا، ئەگەر ئۇ ئادەم ئا ئادەمنىڭكى ئاشۇنى ئىسپاتلىيالمىغان بولسا، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغدا ئاشۇ ئادەمنىڭكى ئوغرى، ياكى بولمايدۇ، پالانى، يا پۇكۇنى، جاسۇس قىپتۇ، يا ئانداق قىپتۇ دېگەنگە، بۇ ئادەم يا ئاشتاق، نېمە دەيمىز، سەت گەپنى قىلدۇق، ئەر-ئايال شاپاق چېۋىنى. ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىگە تۆت دانە گۇۋاچىنىڭ ئۆزىنى ئەكىرەلمىسە، ئۇ ئادەم ئوغرىلىق قىپتۇ، خائىنلىق قىپتۇ دەپ، تۆت دانە گۇۋاچىنىڭ ئۆزى، بولۇپمۇ زىنا مەسىلىسى ئۆزىدە تۆت ئادەم قانداقكى پەلگۈچنىڭ ئۆزى قۇتىنىڭ ئىچىگە كىرگەندەك ئاشتاق كىرىپ كېتىپ بارىدۇ دېگەندە كۆرگەن بولسا، يەنى بۇ يەردە بىر ئۆيگە كېتىپ بېرىپتۇ، بىر يەردە، بىر ئۆيدە تۇرۇپتىمىش، يا بىر يەردە كېتىپ بېرىپتىمىش، ئايال ئىككىسى بىللە كېتىپ بارىدۇ دېگەن گەپ بىلەن گەپ بولمايدۇ. ئەگەر ئاشۇ دەپ، بۇ ئادەم ئاشتاق يا جالاپلىق قىپتۇ، يا بىر ئىش قىپتۇ دېگەن بولسا، زىنا قىپتۇ دېگەن بولسا، بۇ ئادەمنى تۆت ئادەمنى ئەكەل. ئەكەلمىسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز ئۇنى؟ دەر ئۇرۇپ، ئىسلام دىنىمىز جازالايمىز. جازاچۇ مۇشتاقچۇ بار. بىر ئادەمنىڭكى ئابرۇي ئىناۋەت دېگەن پەۋقۇلئاددە ئىسلام دىنىدا مۇقەددەس دەپ، جان بىلەن، مال بىلەن ئوخشاش دەپچۇ قارايدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدانىڭكى ئۆزىدە مانا مۇشۇ گەپنى دېيىشلىك سەۋەبچۇ مانا مۇشۇندىن ئىبارەت. ئەمدى بىزنىڭكى ھازىرقى رايونلىرىمىزدا بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە، بولۇپمۇ چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئاجايىپ نېمىلەر بار؟ مانا خاتا ئىشلارچۇ بار. ھېلى بىرسىنى خائىن، ھېلى بىرسى جاسۇس، ئۇنى قىپتۇ، مۇنى قىپتۇ دەپ. سېنىڭ گۇمانىڭ. گۇماننىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ئۇ نېمە ئۇ؟ خاتا. گۇماننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەگىشىشكە، ئۇنىڭغا ماقۇل دەپ ئىشىنىشكە قەتئىي بولمايدۇ. مانا بۇ توغرىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەم ھەدىسى بار، ھەم قۇرئانى كەرىمدە نېمە بار، بىر قانچە يەردە نېمە بار، ئايەتچۇ بار. گۇمانغا ئەگەشمەڭلار. إن الظن لا يغني من الله شيء، من الحق شيء دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا گۇمان قىلماڭلار، گۇمان قىلساڭچۇ بولمايدۇ دېگەن نېمىلەر بار؟ بىر نەچچە ئايەت بار. ئۇ گۇمان بىلەن شەككۇ زادى بولمايدۇ. گۇمان بىلەن بىر ئىشنى مانداق قىپتۇ دېگىلىچۇ بولمايدۇ. مانا مۇشۇ تەرەپتىن بىزنىڭكى ئۇيغۇرلىرىمىزنىڭكى، مانا جەمئىيەت ئوتتۇرىسىدا بولغان، مانا ئەخلاقنىڭكى بۇزۇلۇشى ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن ۋاقىت ئەمدى. ئارانلا قىلسا، بىر-بىرسىنى ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ دەيدىغان گەپ نېمە؟ مانا خائىن. خىتاينىڭ ئادىمى. سەن شۇنى ئۇقۇش ئۈچۈن سېنىڭكى گۇمانىڭ ئەمەس. شۇنداق دېگەندەك، يا ئۇ ئادەم رەسمىي ئېتىراپ قىلىشى كېرەك، سېنىڭكى شۇ ئادەمنى رەسمىي ئىكەنلىكىگە دەلىلىڭ بولۇشى كېرەك. گۇمان خەق ئانداق قىپتىمىش، مانا بىلەن يۈرۈپتىمىش، ئۇ گەپ ئەمەس. رەسمىي خائىن دېگەن نېمە، سەن بۇنى بىل. جاسۇس دېگەن نېمە، ئۇنى بىل. شۇنىڭغا چۈشكەن قىلىق بار. قىلىقنىڭكى ئۆزى سەن ئۆزۈڭ كۆرۈپ قالساڭ بولمايدۇ. سەن ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى ئىككى ئادەم بولۇشى كېرەك. يا بىر ئادەم بولۇشى كېرەك، سەن بىلەن ئىككى ئادەم بولۇشى كېرەك. ئاندىكى گۇۋاھ بېرىدۇ مەھكىمىنىڭ ئالدىدا، ئۇندىكى ھۆكۈم قىلىمىز، ئۇنىڭدىكىچۇ بولىدۇ. بۇ يەردە تۇرۇپ، بۇ يەردە ئۇرۇشۇپ كېلىپ، يا بىر ئاداۋەت نېمە قىلسا، بۇ دەپ قويسا، ئۇنداق بولمايدۇ. مانا مۇشۇنداق، مانا گۇناھدىن ئىبارەت بولغان، ھارام نەرسىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىنى ئادەتتىكى چايدەك، ئادەتتىكى چاي ئىچكەندەك، مانا يېمەك يېگەندەك، يا بىر ئادەتتىكى شۇنداق نورمال ئىشتەك ھالەتكە شۇ سالىنىپ قالدى. شۇنداق ئىشنى شۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ئېغىر دەرىجىدە ئەخلاق جەھەتتە چۆكۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بىزدىكى ئۇيغۇرلاردا مانا داۋاملىشىۋاتىدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله دېگەن ئايەتنىڭكى ئۈستىدىكى تەپسىرنىڭ بابىدۇر بۇ. بۇ نېمە ئايەت؟ بۇنىڭكى مەنىسى نېمە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ توغرىلىقچۇ نېمە دېگەن؟ مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە لا يستوي القاعدون من المؤمنين. مانا باراۋەر بولمايدۇ مۆمىنلارنىڭ ئىچىدىن چىققان ئولتۇرۇپ قالغانلار. يەنى ئۇرۇشقا چىقماي ئۆيدە نېمە قىلغان، ئولتۇرۇۋالغان كىشىلەركى غەيرۇ ئۇلى زەرەر. غەيرە ئۇلى زەرەر. يەنى نېمە ئۇ؟ زەرەر بولمىغان. يەنى كۆزى كۆرمەيدىغانچۇ، كېسەلچۇ بولمىغان. كېسەل بولماي تۇرۇپ بۇ ئادەم ئۇرۇشتىچۇ چىقماپتۇ. چىقىش كېرەككەن. مانا مۇشۇ كىشىلەر بىلەن ۋە ئاللا يولىدا جىھاد قىلىۋاتقان مۇجاھىدلارنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ؟ بىر-بىرىگە ئوخشىمايدۇ، دېدى ئايەتنىڭ ئۆزىدە. مانا ئاللا تائالا، مانا مۇجاھىدلارنى ئايەتنىڭ ئاخىرىدىكى مەزمۇندا ئاللا يولىدا جىھاد قىلغان مۇجاھىدلارنى نەچچە ھەسسە، ھەسسىلەپ دەرىجات، مانا ئۇنىڭ مەرتىۋىسىنى كۆتەردى. لېكىن ھەر بىرسىگە ئاللا تائالا نېمە قىلدى؟ مانا ئۆزىگە تۇشلۇق بىر ئەجىرنىچۇ بەردى، دەرىجە كۆتەردى. مانا ئەجىرچۇ ساۋاب بېرىدۇ دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەسلى بۇ ئايەتنىڭكى چۈشۈش نېمىسىدە، باش چۈشكەن ۋاقتىدا، لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله دېگەن ئايەت چۈشكەن. چۈشكەندىن كېيىن بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم تۆۋەندە كېلىدۇ، رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ۋاقتىدا باركەن. ئۇنداق بولسا، يا رەسۇلاللا، مەن مانا ئۆزى جىھادقا چىقمىغان كىشى بىلەن مانا جىھادقا چىققان كىشىنىڭكى ئۆزى ئوخشىمايدىكەن. ئاللا جىھاد مۇجاھىدلارغا دەرىجىدە ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ مۇكاپات دەرىجىسى بېرىدىكەن. ئۇنداق بولغاندا مەن چىققان بولسام بولاتتى. مەن قانداق قىلىمەن دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن غەيرە ئۇلى زەرەرى دېگەن ئايەتنى ئۆزى نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. بۇ يەردە ئۇرۇشقا چىقمىغان ھەممىسى ئەمەس. نېمە بۇ ئۇرۇشقا چىقالمىغان؟ ئۇرۇشقا چىقالمىغان مۇئمىنلار دېگەن، يەنى ئۇ مانا كېسەل، ئۇرۇشقا چىقىدىغان ئىشتا توسۇپ قالغان بىر كېسەل بار. مەسىلەن، قۇرئانى كەرىم دېگەندەك، مەسىلەن، ماڭالمايدىغان، قارىغۇ، ئاغرىق، كېسەل. مانا مۇشۇنداق ئادەم بولغان بولسا، بۇنىڭدىن باشقىلىرى دېگەن گەپ. يەنى تېنى ساغلام تۇرۇپ چىقسا بولىدۇ دېگەن ئىمكان بار تۇرۇق دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەبى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى شىھاب، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا سەھل ئىبنى سەئدى سائىدى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ سەھل مانا كۆردى، مەرۋان ئىبن ھەكەمنى مەسچىتتىچۇ كۆردى. مانا مەدىنەمنىڭكى مەسچىتى نېمە قىلغان؟ كۆرگەن. بۇ مەرۋان ئىبن ھەكەم دېگەن ئادەمنىڭكى ئۆزى. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا باركەن. لېكىن بولسىمۇ ئۇ ئادەم ئۆزى كۆرەلمەي، شۇنىڭ بىلەن ئاتىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەرۋان ھەكەم ئەمر ئىبن ئاس مۇشۇ ئادەمنىڭ ئۆزىنى تائىپ پالىۋاتىدىكەن. پالىۋاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرەلمەيدىكەن. ساھابە ئەمەسكەن، تابىئىنكەن. كېيىن ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئاتىسى ئېلىپ كېلىدىكەن. ئېلىپ كېلىپ ئاندىن كېيىن بۇ يەر خىزمەت قىلىپ ئىشلىتىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ مەرۋان، بۇ شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بۇ مۇئاۋىيىنىڭمۇ ئاشۇ نېمىسىدىكى بىر مەدىنەگە قويغان بىر ۋالىسى بولىدۇ. ۋالىسى بولغاندىن كېيىن شۇ مەسچىتكە كىردىم دېگەن، مەدىنە مەسچىتكە كىردىم دەيدۇ ئەمدى. مەسچىتكە نېمە قىلدىم؟ مەدىنەمدىكى مەسچىتتە مەرۋان ھەكەمنى كۆردۈم. كۆرگەندىن كېيىن دەيدۇ، بۇ ھېلىقى سەھل. شۇنىڭ ئالدىنى قىلىپ كەلدىم مەن، مەرۋاننىڭ قېشىغا. كېيىن ئاندىن كېيىن مەرۋان ھەكەم بۇ نېمە ئۆلگەندىن كېيىن ئۇ چاغدا نېمە، مۇئاۋىيە، ئۇنىڭكى ئوغلى يەزىد، ئۇنىڭكى يەنە بىر ئوغلى ئۆلۈپ قالدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا، نېمە بولىدۇ، ھىشام ھەكەممۇ بولۇپ، ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاندىن مەرۋان ئۇ چاغدا خەلىپە بولىدۇ. ئۇمەۋىيە خەلىپىلىكىنىڭكى. شۇنىڭ بىلەن مەن ئالدىدا قىلىپ كەلدىم دەيدۇ. ھەتتاكى ئولتۇردۇم مەن شۇ، مەرۋان ھەكەمنىڭكى بېقىنىچۇ ئولتۇردۇم. بېقىنىغا كېلىپچۇ ئولتۇردۇم. ئولتۇرغاندىن كېيىن خەۋەر بەردى بۇ مەرۋان ماڭا شۇنداق دەپكى، جەزمەن زەيد بىن سابىت خەۋەر بەردى. زەيد مانا بۇ مەرۋانغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىملا قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زەيدكە. ئىملا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىملا قىلىپ بەردى دېگەن گەپ، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ھەممە ئادەم يازىدىغان بىر نېمە ئەمەس. ھازىر بۇ كاتىپلار بار، ئۇ يەر بۇ يەردە خەت يازىدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم بىر ئۆزىنىڭ دېمەكچى بولغان نەرسىنى دەپ بېرىدۇ. ئا ئادەم يازىدۇ. دەپ بەرگەن ئادەم مانا، مانى ياز، ئانى ياز دەپ، مانا باشلىق ياكى ھاكىم ياكى بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق دېگەن بولسا، ئۇنى يەنە بىر كاتىپ بار، يازىدىغان. يازغان ئادەم يازغان بولسا، بۇنى ئاشۇ دەپ بەرگەن بولسا ئىملا قىلدى دەيدۇ. بۇ يەردە نېمە قىلدى؟ دەپ بەردى دېگەن گەپ. ئەملا دېگەن گەپ، ئەمدى ئەملا دېگەن ئەملەلتۇ دەپمۇ كېلىدۇ، ئەملا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زەيد ئىبن سابىتقا، لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله دېگەن مۇشۇ ئايەتنى ئەمىسە سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپتۇ، ماڭا ئەمىسە ۋەھىي چۈشتى. ھەي زەيد، بۇنى نېمە قىلغىن؟ بۇ ئايەتنى پالان سۈرىنىڭ پوكۇنىڭ يېرىگە ياز دەپ نېمە قىپتۇ؟ دەپتۇ. ئۇ چاغىمىزدا غەيرى ئۇلى زەرەر دېگەن نەرسىچۇ چۈشمەپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى ئىبنى ئۇممۇ مەكتۇم دېگەن ئادەم. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىملا قىلىپ دەپ بېرىۋاتىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتنى ماڭا دەيدۇ ئەمدى. بۇ زەيدنىڭكى نېمىسى ئىكەن. شۇنى كېلىپ دېدى. ئەمدى بۇ يەردە ئەملامۇ دەيدۇ، ئەملا يۇملا ئىملامۇ دەيدۇ، ئەمەللە يۇمىلۇ ئىملامۇ دەيدۇ. بۇ ئىككىلىسىنىڭكى ئۆزى، ھەر ئىككىلىسى نېمە؟ بىر مەنى. ئۇ چاغدا مەلەلتۇ، ئەمەلتۇ دېگەن گەپ بۇ مۇزائەپ ھەم ئاۋۇ ھەم ناقىس. ئەسلىدە بۇنىڭكى نېمە بولۇشى مۇزائەپ. مۇزائەپ بولۇپ، كېيىنكى ئىككى لام كەلگەندىكى ئىككى لامنىڭ بىرسىنىڭكى ئۆزىنى ئۇنى يا قەلب قىلىپ، شۇنى ئەملا دەيدىغان مۇشۇنداق ئىش باركەن. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم، يا رەسۇلۇللا، قەسەم ئاللاغىكى، ئەگەر مەن قادىر بولغان بولسام جىھادقا، ھەر ئاينا مەن جەزمەن جىھاد قىلاتتىم. دېدى. ۋە بولغان ئىدى بۇ ئۇممۇ مەكتۇم، مېنىڭ كۆز كۆچۈ كۆرمەيدىغان ئىدى. يەنى قارىغۇ ئادەم ئىدى. شۇنىڭ بىلەن چۈشىدۇ ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يوتىسى مېنىڭ يوتامنىڭ ئۈستىدە دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق چوڭ ئادەم، چوڭ ئادەمنىڭ يوتىسىنىڭ ئۈستىدە بولىدىغان ئىش باركەن. ئەمدى بۇ يەردە، چۈنكى ئوتتۇرىدىكى مۇناسىۋەت بەك يېقىن بولسا، ئاشۇ ناھايىتى ياخشى كۆرۈشۈپ باشلاققان بولسا، بىر-بىرسىنىڭ قولى ۋە بەدەن ئۇ يەر بۇ يەرگە سۈرۈشۈپ بۇنداق يېقىن ئولتۇرغان ئىش بار. يا يېقىن يەردە ئولتۇرسا تۆپىگە بۇنداق چىقىپ قالىدىغان ئىش بار. بۇ نېمە؟ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنىڭكى ناھايىتى يېقىنلىقى. يەنى بۇ ئادەمنىڭكى قەلبىنىڭكى، ئىككىسىنىڭكى قەلبى ناھايىتى يېقىن بولغاندىكىن بۇنىڭ ئىپادىسى بۇ ئادەمنىڭكى زاھىر بىر ئەزالىرىدا قىلىقىدا شۇ بىلىنىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ يوتىسىنىڭكى زەيد سابىتنىڭ يوتىسىنىڭ ئۈستى بولۇپ قېلىشى شۇ. مەسىلەن، يېقىن تۇرسا، چەداسىنى قۇرۇپ بىر ئادەمنى تۆپىسى بۇنداق بولۇپ قالغان ئىش بار. مۇشۇ شۇ. شۇنىڭ بىلەن ئېغىرىپ كەتتى دەيدۇ. بۇ يوتا ماڭا ناھايىتى ئېغىر كەلدى دەيدۇ. نورمال ھالىتىدىن. ھەتتاكى قورقتۇم مەن شۇكى، سۇنۇپ كەتكەي مېنىڭ يوتا. ئېغىرلىقىنى كۆتۈرەلمەي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يوتىسىنى سۇنۇپ كېتىشتىن، ئاشۇنداق نېمە قىلدىم مەن ئۇنىڭدىنچۇ قورقۇپ قالدىم. دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ۋەھىينىڭ ئىچى نېمە قىلدى؟ ئېچىلدى. ئېچىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا ئاللا تائالا مانا نېمە چۈشتى؟ غەيرۇ ئۇلى زەرەرى دېگەن ئايەت چۈشتى. يەنى، لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدون في سبيل الله دېگەن ئايەت چۈشۈپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم كەلگەندىن كېيىن، لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله دەپ، غەيرىچۇ كېپتىكەن. غەيرى ئاندىن كېيىن چۈشۈپتىكەن. مۇشۇنداقچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا. ئۇ ۋاقىتتا چۈشۈردى، لا يستوي القاعدون من المؤمنين دېگەن ئايەت چۈشۈردى. قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەيد ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇنى قىچىغاندىكى شۇنىڭ بىلەن يازدى. زەيد ئىبن سابىت بۇ ئايەتنى نېمە قىلدى؟ يازدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئايەت چۈشكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ قۇرئانى كەرىمنى يازىدىغان بىر قانچە نېمىسى بارتى، كاتىپلار بارتى. يازغۇچىلار بارتى. شۇ قاتاردا زەيد ئىبن سابىت، ئۇنىڭدىن باشقا، نېمە كەبى، ئابدۇللا ئىبن مەسئۇد دېگەندەك، مانا بۇ بىر قانچە نېمىلەردە ئالتە، يەتتەيلەن بارتى. ئۇنىڭدىن جىقلىرىمۇ شۇ بارتى. بۇلار شۇ ۋاقىتتا قۇرئانى كەرىمنى، مانا، مەسىلەن، تاشقا، ياغاچقا، شۇنىڭدەك، مانا ئاشۇ تۆگىنىڭكى كەپ قالغان يوغان-يوغان ئۇسقانلارغا، ئۇنىڭ بۇنىڭغىچۇ ئاشتاقچۇ يازغان. يېزىش ئارقىلىق بۇلارنى ساقلايتتى ئەمدى. بۇنى نېمە قىلدى؟ ساقلايتتى. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تېخى يېڭىدىن قۇرۇلغان دۆلەت بولغان بولغاندىكىن، ئۇ چاغدا سىرتتىن تېخى تىجارەت نېمە يوق. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ، مانا بۇ باسمىچىلىق، يەنى بۇ ھېلىقى يېزىشتىن ئىبارەت بولغان ئۇ ھېلىقى قەغەز، ئۇنداق بىر نەرسە ئۇ چاغدا يوقكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ھەر بىر ئايەت، ھەر بىر سۈرە چۈشكەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كاتىپلارنىڭ ھەممىسىنى يا بىر ئىككىسى قىچىرىپ، ئەمىسە ما ئايەتنى سەن پالان سۈرىنىڭ پالان يېرىگە قوي. ياكى بولمايدۇ، بىر ئايەت، ئومۇميۈزلۈك قىسقا ئايەت چۈشكەن بولسا، بۇ ئايەت چۈشتى. بۇ ئايەت چۈشكەندىن كېيىن، بۇ ئايەت شۇ قۇرئاننىڭكى تەرتىپى بويىچە، مانا پالان سۈرىنىڭ ئاخىرىدا بۇ ئايەتنى قوي، دەپ مۇشۇنداق نېمە قىلىقلىق دېيىلىك. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى ئەسلى چۈشكەن ۋاقتىدا ئىقرا چۈشتى. ئۇنىڭكى ئەڭ ئاخىرىدا سۈرە ھېلىقى بەقىرىدىكى ۋەتتەقۇ يەۋمەن تۇرجەئۇنە فىيھى دېگەن بۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. مانا. چۈشكەندىن كېيىن تەرتىپ بويىچە ئەسلىدە سۈرە پاتىھە باشتا ئەمەس، ئەڭ باشتا نېمە؟ ئىقرا. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، قۇرئانى كەرىمنى كاتىپلارنىڭ ئۆزى يازغان ۋاقتى ئۆزىدە پالان سۈرىنى پالانغا ياز، بېشىغا ئەلھەمدىنى ياز، ئۇنىڭدىكى بەقىرىنى ياز، ئۇنىڭدىن كېيىن مانا سۈرە ئالى ئىمراننى ياز، ئۇنىڭدىكى سۈرە نىسانى ياز، ئۇنىڭدىكى مائىدانى ياز، ئۇنىڭدىكى ئەنپالنى ياز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە مۇشۇنداق نېمە قىلغان، ئۇقتۇرغان. شۇنىڭدەك مانا شۇ ئايەتنىڭ ئۆزىنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ سۈرىنىڭكى قانچىنچى ئايەت قەيەردە ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەپ بەردى. بۇ كاتىپلارنىڭ ئۆزى مانا مۇشۇنداق يازىتتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قالغانلار قۇرئاننى يادلايدىغان، يەنى ھاپىزلار بارتى، 40، 70 نەچچە ۋە ئۇنىڭدىن باشقا مانا بۇ ھېلىقى ئەشەرەتۇل مۇبەششىرىن ۋە ئۇنىڭدىن باشقا جىق نېمىلەر، ساھابىلار بار. بۇلار قۇرئانى كەرىمنى ياد ئېلىشتا ئاشتاقچۇ ياد ئالاتتى. مەسىلەن، نېمە قىلاتتى؟ شۇڭا قۇرئانى كەرىمدىكى تەرتىپ، ئايەتنىڭكى، مەسىلەن، بىر سۈرە بەقەرىنىڭ ئىچىدە ھەممىسى سۈرە مەدىنەدە چۈشكەن ئايەت. ئۇنىڭكى ئىچىدە مەككىدە چۈشكەن ئايەت بار. ئۇنىڭ ئىچىدە نېمە بار؟ مەككىدە چۈشكەن ئايەت بار. يەنى ۋەتتەقۇ يەۋمەن دېگەن. ئەمدى بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئۇ يەر چۈشكەندىن كېيىن ئۇ باشقا يەرگە يېزىلىشى كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەلىماتى بىلەن مانا سۈرە بەقەرىنىڭكى ئاش دېگەن ھازىرقى ئوقۇلغان ئايەتكە قويۇقلۇق. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى تەرتىپى سۈرىدىن باشلاپ، ئەلھەمدىن باشلاپ، 10 نەچچە كەلگۈچە بولغان ھەم قۇرئانى كەرىمدىكى ئايەتنىڭكى ھەر بىرسىنىڭ نەگە قويۇشى ئىكەنلىكىنىڭ ئۆزىنى، مانا بىر ئايەت چۈشۈپ يا بىر قانچە ئايەت چۈشۈپ، ئۇنىڭ يېڭى بىر ئايەت چۈشكەن بولسا، نەگە قويۇشى ئىكەنلىكى مەۋقۇپ. بۇ شەرىئەت تەرەپتىن، يەنى ئاللا تائالانىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىش ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى پالان يەرگە قويۇڭلار دېگەن مۇشۇ بۇيرۇققا ئاساسەن نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ شۇ بۇيرۇققا ئاساسەن شۇنداق يازدى، شۇ تەرتىپچۇ قىلدى. يەنى كۈنىمىزدىكى قۇرئانى كەرىم شۇنداقچۇ بولدى دەيمىز. بولمىسا قۇرئانى كەرىم چۈشكەن ئۆزى باشتا ئىقرا چۈشتى، ئۇنىڭدىن كېيىن، سۈرە مۇددەسسىر ياكى مۇزەممىل چۈشتى، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ۋەززۇھا چۈشتى دەپ ئاندىن كېيىن مۇشۇنداق چۈشىدۇ. بۇچۇ شۇ. شۇ مۇشۇ دېگەنچۇ شۇ گېپىچۇ شۇ. شۇنىڭ بىلەن يېزىپ مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن مانا ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم، ئىبنى ئۇممۇ مەكتۇم دېگەن ئادەم كېلىپ، مانا شىكايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭكى كۆزىنى كۆرمەسلىكىنى. زارارەت، زەرىر دەيدۇ، كۆزى كۆرمەيدىغان ئادەم زەرىرمۇ دەيدۇ، ھەم ئەمامۇ دەيدۇ. مانا ئۆزىنىڭ كۆزى كۆرمەسلىكىنى ئۆزىنى بۇ ئادەم شىكايەت قىلدى. شىكايەت قىلغاندىن كېيىن ئاللا تائالا غەيرۇ ئۇلى زەرەرى دېگەن ئايەتنىڭكى ئۆزىنى شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ لا يەستەۋىل قائىدۇنە مىنەل مۇئمىنىنە غەيرە ئۇلى زەرەرى. مانا بۇ غەيرىنىڭكى ئوقۇشتا ئۈچ خىل شەكىلدە ئوقۇيدۇ. لا يەستەۋىل قائىدۇنە مىنەل مۇئمىنىنە غەيرە ئۇلى زەرەرى. غەيرىنىڭ ئۆزى نېمە دەپ؟ زىبەر دەپ ئوقۇيدۇ. زىبەر دەپچۇ ئوقۇيدىغان ئىشچۇ بار. زىبەر دەپ ئوقۇغان ۋاقىتتا ئىستىسنا بولىدۇ. يەنى بەزىلەر لا يەستەۋىل قائىدۇنە مىنەل مۇئمىنىنە غەيرۇ ئۇلى زەرەرى. غەيرۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. غەيرۇ دەپ ئوقۇلۇشتىكى ئۆزى، مانا بۇ قائىدۇنە دېگەندىن بۇ پائىلدىن نېمە؟ بەدەل. نېمە ئۇ؟ ئۇنىڭدىن نېمە بولىدۇ؟ بەدەلچۇ بولىدۇ. ئەمدى غەيرى ئۇلى زەرەر دەپ ئوقۇيدىغانلارمۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇئمىنىندىن نېمە ئۇ؟ بەدەل دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا، ئۇ ۋاقىتتاكى لا يەستەۋىل قائىدۇنە مىنەل مۇئمىنىن دېگەن ئايەت چۈشۈردى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇدئۇ فۇلانە، پالان ئادەمنى قىچىرىڭلار، دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئايەت چۈشكەن ئاماناملا، مانا ئاشۇ ئۆزىنى دەۋە، شۇ ۋەھىينى يازىدىغان، قۇرئانى كەرىم يازىدىغان بىر قانچە ئادەملەر بارتتى. شۇنىڭ ئۈچۈن شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرىڭلار دەپتۇ. ھەمماقۇل دەپ شۇنىڭدا قىچىرغان ئادەم باردى. شۇنىڭدا كەلدى. مانا بۇ ئادەم ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ۋاھالۇكى ئۇ ئادەمدە مانا نېمە بار؟ دۇۋات بار ۋە تاختاي بار. دۇۋات دېگەن رەڭ. رەڭ بولىدۇ ئەمدى. رەڭ بولغاندىن كېيىن ئۇ چاغدا رەڭنى ھەم قەلەم باركەن، ھەم ئۇنىڭ باشقا تاختاي باركەن. ئۇ تاختاي قايسى تاختاي؟ ئەمدى ياغاچ تاختايمۇ بۇ تاختاي ئىكەن. شۇڭا بۇ بار. ياكى كەتىپ، ياكى دولا، يەنى قوينىڭكى ياكى تۆگىنىڭكى ياكى كالىنىڭكى دۇلىسىمۇ مۇنداق، مانا نېمىسىمۇ يوغان خەت يازسا بولىدۇ ئەنە. شۇ نەرسە شۇ بار. شۇنىڭ بىلەن بىللە كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر «اكتب لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدين في سبيل الله» دېگەن گەپنى ياز دەپتۇ. غەيرىي زەرەر چۈشمىگەن ۋاقتى ئۆزى. شۇنىڭ بىلەن ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىسىدا باردۇر. ئابدۇللا ئىبنى ئۇم مەكتۇم دېگەن ئادەمچۇ بارتى. دېگەندىكى بارغاندىكى دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، مەن زەرىر. مېنىڭ كۆزۈم كۆرمەيدۇ. ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا باراۋەر بولمايدۇ. مېنى مۇئمىنلارنىڭكى ئىچىدىن مەن ئۇرۇشقا چىقمىغانلار بىلەن، مانا، مەيلى ئۇ كېسەل بولسۇن، بولمىسۇن، قانداق بىر ئادەم ئۇرۇشقا چىقمىغان بولسا، مانا بۇ مۇجاھىدلار ئادەم بىلەن ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان ئادەملەر بۇ ئوخشىمايدۇ، باراۋەر بولمايدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، يەنى بۇنىڭ ئىچىدە مەيلى كۆز كۆرسۇن، مەيلى كۆرمىسۇن، قانداقلىق ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا باراۋەر بولمايدۇ دەپ، دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭدا ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم، يا رەسۇلاللا، مېنىڭ كۆزۈم كۆرمىسە، مەن جىھاد قىلاي دېسە، دەيدۇ. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مانا چۈشتى. مانا ماكانىھا. مانا چۈشتى. مانا شۇ «لا يستوي القاعدون من المؤمنين والمجاهدين في سبيل الله» دېگەن ئايەتنىڭكى ئورنىغا. ياكى «من المؤمنين والمجاهدين» ئىككىسىنىڭكى ئورنىغا دېگەن گەپ. ھا. شۇنىڭكى ئورنىغا، شۇڭا مۇنداق چېكىت ئورنىغا، «لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدين في سبيل الله» دېگەن ئايەت نېمە قىلدى؟ ئۇ يەردە چۈشكەنتى دەيدۇ. دېدى بۇ ئابدۇراززاق، خەۋەر بەردى ماڭا ئىبنى جۈرەيج، دېدى ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئابدۇلكەرىم. شۇنداق دەپكى، جەزمەن مىقسەم، ئابدۇللا ئىبن ھارىسنىڭكى مەۋلاسى بولغان مىقسەم خەۋەر بەردى، بۇ مىقسەم. بۇ ئابدۇلكەرىم دېگەن ئادەم خەۋەر بەردى، شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى ئىبن ئابباس شۇ مىقسەمگە، «لا يستوي القاعدون من المؤمنين» دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مانا مۇئمىنلاردىن مانا ئولتۇرۇپ قالغان، ئۇرۇشقا چىقمىغان ئادەملەر باراۋەر بولمايدۇ. نېمىدىن؟ بەدر ئۇرۇشىدىن. بەدر ئۇرۇشى بولغان ۋاقىتتا چىققىلى ئاشتاق قىلىپ قالغان ئادەم نېمە قىلمايدۇ؟ باراۋەر بولمايدۇ. ۋە چىققۇچىلار، بەدر ئۇرۇشقا چىققۇچىلار نېمە بولمايدۇ؟ باراۋەر بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىپ بەرگەنتى؟ تەپسىر قىلىپ بەرگەنتى. يەنى بۇ ئايەتنىڭ چۈشكەن نېمىسى؟ يەنى قۇرئان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كىرىپ ئىككىنچى يىل، ئىككىنچى يىلى نېمە بولغان؟ بەدر ئۇرۇشى بولغان. بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزى چۈشكەن ئايەت بۇ. دەپ ئىبن ئابباس چۈشكەن ئاشۇ ئايەتنىڭكى سەۋەبى نۇزۇلنىڭ ئۆزىنىڭ ماكانىچۇ دەپ بېرىپتۇ. مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. بۇ «إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى بۇ ئايەتنىڭكى تەپسىرى مانا قانداق؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە جەزمەن ئانداق بىر كىشىكى مانا جېنىنى ئالدى، ئۇلارنى پەرىشتىلەر. بۇ تەۋەپپا دېگەن نېمە قىلدى؟ تەۋەپپا، يەتەۋەپپا دەيدۇ، يەنى ۋاپات تاپتۇردى، يەنى ئۆلتۈردى، جېنىنى ئالدى دېگەن نېمىدە مەنىدە. مانا پەرىشتە، مانا نېمە قىلغان؟ جېنىنى ئالغان بىر كىشىلەر باركى، مانا ئۇلار ئۆز نەپسلىرىگە زۇلۇم قىلغان ھالەتتە. ظالمي أنفسهم دېگەن نېمە؟ ھال. يەنى ئۇلار ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان ھالەتتىكى بىر كىشىلەرنىڭكى جېنىنى پەرىشتە نېمە قىلغان؟ ئالغان. ئۇلار ئۆز-ئۆزىگە نېمە قىلغان؟ ئۇلار زۇلۇم قىلغان. زۇلۇم قىلغاندىن كېيىن ئاللا، مانا ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن پەرىشتەكى، يەنى ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى قېشىغا بېرىپ، ئۇلارنىڭ جېنىنى نېمە قىلغان؟ ئالغان. ئالغاندىن كېيىن مانا ئۇلار شۇ جەرياندا نېمە دېدى پەرىشتەلەر ئۇلارغا؟ فيم كنتم دېدى. فيم كنتم. فيم كنتم. نېمە بولدى سىلىگە؟ نېمە بولدى سىلىگە؟ نېمە ئۈچۈن سىلى بۇ يەردىن ھىجرەت قىلماي مەككىدىن مەدىنەمگە ئۆز-ئۆزۈڭنى زۇلۇم قىلىپ، نېمە ئۈچۈن بۇ كاپىرلارنىڭ ئىچىدە يۈرۈپ تۇرۇپ، مانا مۇشتاق بولۇپ قالدىڭلار؟ دەپ مۇشتاق دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلارنى نېمە بولدۇڭلار دېگەن قاراپ باقسا، بىر مۇسۇلماندەك، ئەمما بارغاندىن كېيىن بۇ كاپىر. مانا مۇناپىق، ھەم مۇناپىق دەيدۇ. دىندىن بولۇپ كەتكەن. ياكى رەسمىي دىن ئۇلارنىڭ ئىچىگە كىرمىگەن. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەمنىڭ ئۆزى بۇ مۇسۇلمان دەپ تۇرسا، قاراپ باقسا ئۇنداق ئەمەس. ئۆز نەپسىگە زۇلۇم قىلىپ بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ مېڭىش، مانا شۇ جاينى تاشلاپ، ئىسلامىي دۆلەتنى كۈچلەندۈرۈش، ئۇلارغا ئەزا بولۇش، ئۇلارغا قوشۇن بولۇش پەرزتى. مانا شۇ دەسلەپكى قېتىمدا مەككىنى پەتھى قىلغان قەدەر، بولۇپمۇ مەككىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى، مانا بۇ مەككىنى تەرك ئېتىپ، جەزمەن مەدىنەگە بېرىش پەرز ئەينتى. بارمىسا قەتئىي بولمايتتى. بارمىغان ئادەمنىڭ ئۆزى خاتالىقچە ئۆتكۈزتتى. ئۆتكۈزگەن دەپ ھېسابلىناتتى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئادەم ئاشتاق بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە جان ئالغان ۋاقىت ئۆزىدە ئەزرائىل ئەلەيھىسسالام ئۇلارغا، نېمىشقا بۇنداق بولۇپ قالدىڭلار؟ نېمىشقا مۇشۇنداق بولدۇڭلار؟ دېگەندىن كېيىن ئۇلار نېمە دەيدۇ؟ كۇننا مۇستەزئەفىنە فىل ئەرز. بىز بولغان ئىدۇق، مانا زېمىندا مۇستەزئەپ، ئاجىز بولغان ئىدۇق. يەنى ئاجىز بولغان ئىدۇقكى، بىز مەدىنەگە بار دېسەك بارالمىغانتۇق. بارالماي ئاجىزتۇق. بىز سولانغانتۇق. بىز قولىمىز بىر نەرسە يوقتى. مۇشۇنداق سولاپ، بىزنى باستۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىپ، بارساڭ بولمايدۇ دەپ، ئاشۇنداق ئەتراپنى قاماللاپ، مانا مۇشۇنداق قىلغانتى. بىزنى ئۇرۇپ، سوقۇپ، سولاپ، مانا مۇشۇنداق قىلغانتى. مۇشۇندىن ئاجىز بولۇپ قېلىپ، شۇڭا بارالمىدۇق دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، ئەلەم تەكۇن ئەرزۇللاھى ۋاسىئەتەن فەتۇھاجىر بىھا. ھايا بولمىدىمۇ، ئاللا تائالانىڭكى زېمىنى كەڭرى بولمىدىمۇ؟ كەڭ بولغاندىكىن سىز ئۇلارغا ھىجرەت قىلساڭ بولماسمىتى؟ نېمە ئۈچۈن مەن مۇسۇلمان دەپ قويۇپ، ۋاي خەۋەر بېرىپ قويۇپ، ئاندىن مۇشۇ يەردە كاپىرلار بىلەن ياشاۋېرىپ، مېنى مۇشۇنداق قىلساڭ قانداق بولىدۇ بۇ؟ بۇ تۇرۇۋاتقان يېرىڭدىن باشقا بىر زېمىن يوقمۇ؟ زېمىن كەڭرى، زېمىننىڭ ئۆزى. شۇ يەرگە ھىجرەت قىلساڭ بولمامدۇ؟ ئۇ يەرگە ھىجرەت قىلىپ، ئاندىن كېيىن ئۆزۈڭنىڭكى دىنىي ئېتىقاد بويىچە مەن ئازادە، مەن پائالىيەت قىلىدىغان، ئىبادەت قىلىدىغان، ئىشنى قىلىدىغان مۇشۇنداق بولسىلا ئەمەسمۇ؟ دەپتۇ ئاللا تائالا. دېگەندىكى بۇ ئايەتنىڭ زاھىر مەنىسى مۇشۇ. ئۇنداق بولغاندا بۇ ئايەتتە بىر ئادەم ئىسلامىي دۆلەت، كاپىرلارنىڭ ئىچىدە تۇرۇپ قالغان بولسا، ئۇ يەردە ھىجرەت قىلماي، يەنى مۇشۇ قاتارغا چۈشىدۇ دېگەن گەپ. زالىم بولۇپ قالىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ دېدى بۇ ئىككىيلەن، ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد ئىبن ئابدۇراھمان ئەبۇ ئەسۋەد. دېدى بۇ مۇھەممەد، قۇتىيە ئەلە ئەھلىل مەدىنەتى بەئسۇن. كېسىلدى ئەھلى مەدىنىگە بىر قوشۇن. قوشۇن نېمە قىپتۇ؟ كېسىلىپتۇ. يەنى، ئۇ چاغدا مەدىنە بۇ ھېلىقى ئابدۇللا ئىبنى نېمىنىڭكى دەۋرى بۇ؟ زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى، يەنى ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى زامانىدىكى بىر دەۋر ئىكەن. شۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا مۇئاۋىيەنىڭكى زامانىدا ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ باشقا يەرگە ئۇرۇش قىلىمىز دەپ، شۇ ئىسلامىي خىلاپەت ھەر شەھەرنىڭ ئۆزىگە، مانا چوڭ يەر، يا ئۇ يەر، بۇ يەر بولۇپ قالغان بولسا، ھەر شەھەرنىڭكى ئۆزىدىن، مانا ھەر يەرنىڭ ئۆزىدىن مانچە دانە ئەسكەر ئەۋەتىڭلار، ئادەم ئەۋەتىڭلار دەيدىكەن. بۇنى قۇتىئە دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەدىنەگىمۇ شۇ ھاكىمىيەت تەرەپتىن بىر قوشۇننى ئەۋەتىش بۇيرۇق قىلىنىپتۇ. مۇنداق قىلىڭلار دەپتۇ. شۇنىڭ بىلەن مەن ئۇچقاچتىم دەيدۇ. ئىكرىمە دېگەن ئادەم بىلەن ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى بولغان. ئىكرىمە دېگەن ئادەم بىلەن ئۇچقاچتىم. شۇڭا خەۋەر بەردىم مەن. مانا ئىكرىمىگە بۇ گەپنى نېمە قىلدىم؟ خەۋەر بەردىم. ۋاي، مۇشۇنداق قوشۇن چىقمىساڭ بولمايدۇ دەپ، مۇشۇنداق بۇيرۇق قىپتۇ، مەن چىقايمىك دەيمەن دەپتۇ. دېگەندىكىن بۇنى ئىكرىمە توسۇپتۇ. بارما دەپ. شۇڭا توستى ئۇ مېنى، مېنى شۇنىڭدىن ناھايىتى قاتتىق دەرىجىدە نېمە قىلدى؟ توستى. قالسام بولمايدۇ دەپ توستى. ئاندىن كېيىن دېدى، سەۋەبىنى دەپ. ئاندىن كېيىن دېدى، شۇ ئىكرىمە خەۋەر بەردى ماڭا ئىبن ئابباس شۇنداق دەپكى جەزمەن، مۇسۇلمانلاردىكى بولغان بىر نەچچە ئادەمدىكى بىر ئۇلار مۇشرىكلەر بىلەن بىللە ئىدى. مۇشرىكلەر نېمە قىلدى؟ ياشايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە. مانا ئۇ ھىجرەت قىلىپ ئۇ يەرگە كەلمەي. بۇ كاپىرنىڭ، مەككىدىكى كاپىرنىڭ، مۇشرىكنىڭ گېپى. شۇڭا كۆپ قىلدى بۇلار مۇشرىكلارنىڭكى نېمىنى، سايىسىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ كۆپ قىلدى. يەنى ئۇ مۇشرىكلارنىڭكى ئىچىدە تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشرىكلارنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇشرىكلار نېمە دېسە، ھاكىمىيەت شۇ بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلار ئۇرۇشسا، مۇشرىكلارنىڭ سانى جىق بولىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. كەلگەندىكىن قانداق بولغان ئاندىن كېيىن؟ كېلىتى بىر ئوق، غايە. بۇ يەردە ئەمدى مۇشرىكلارنىڭ سانى جىق قىلدى دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇھۇد ئۇرۇشى ۋە بەدر ئۇرۇشى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشرىكلارنىڭ ئۆزى شۇ قېلىپ قالغان مەخپىي، ئاشۇ مۇسۇلمان بولغانلىقىنى ئۇنىما، سەن باشقا قاتاردا بولغاندەك ئۇقمايدۇ مۇسۇلمان بولغاننى. ئەمما بۇ ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرغان گەپ. ئۇقتۇرغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، بۇنى جەزمەن چىقمىسا بولمايدۇ دەپ قوشۇپ چىقىرىدۇ. چىقارغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى كاپىرنىڭكى قوشۇنىنىڭ قاتارىدا. ئا تەرەپ نېمە؟ مۇسۇلمان. شۇ ۋاقىت ئۆزىدە قانداق ئۇرۇشتى؟ ئۇرۇش قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇسۇلمانلار تەرەپتىن بىر ئوقچۇ كېلىدۇ. ئوق كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئوقنى ئۇنىڭغىچە ئېتىلىدۇ. ئېتقاندىن كېيىن شۇنى يېتىدۇ. ئۇلارنىڭكى بىرگە بۇ ئوقچۇ يېتىدۇ. يەنى شۇ مەخپىي مۇسۇلمان بولۇۋالغان ئادەمنىڭكى، كاپىرنىڭ قوشۇنىنىڭ ئىچىدە بولغان ئادەم. شۇڭا بۇ ئادەمنى ئۇ نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ ئوق. ياكى بولمايدۇ، ئۇرۇلىدۇ ئادەمنى. يەنى ئۇرۇپ دەپ، ئاخىرىدا سەن مۇسۇلمان بولۇپ قالساڭغۇ دەپ، كاپىرلار ئوقۇپ، ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرۈلىدۇ. ئۆلتۈرۈلىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئايەتنى، مەن مۇشۇ ۋاقىتتىن كېيىن، يا ئەييۇھەللەزىنە، ئىننەللەزىنە تەۋەففاھۇمۇل مەلائىكەتۇ زالىمى ئەنفۇسىھىم دېگەن ئايەتنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ شۇ ۋاقىتتا چۈشكەن. بۇ ئايەت شۇ ۋاقىتتا چۈشكەن ئايەت دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى دېمەكچى بولغىنى بۇ ئەككى ئىكرىمىنىڭكى ئەمدى بۇ يەردە ئانىڭ چىقسا بولمايدۇ دەپ بىر ئۇرۇش يا جېپى ھېلىقى ماجىرا، ھېلىقى پىتنە ئۇرۇش دېگەن بىر گەپمۇ. شۇنى قارىتاپ بۇ ئايەت مۇشتاق دېدى دەپ بۇ ھېلىقى ئابدۇراھماننىڭكى ئۆزىدە بۇ يەردە بۇ ئىكرىمە توسۇپتۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىلدۈردى ئەمدى. ئابدۇراھمان ئەسۋەد. ئەمدى مانىڭدا مۇشۇ رىۋايەت ئىمام بۇخارىينىڭكىدە. ئەمما يەنە بىر رىۋايەتتە ئىبن ئابباستىن قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە ئىبن ئابباس شۇنداق دەپتىكەن. ئەھلى مەككىدە بولغان بىر نەچچە ئادەملەر ئۇلار مانا مەخپىي مۇسۇلمان بوپتىكەن. مەخپىي مۇسۇلمان بولغاندىن كېيىن، مانا ئۇلار، مۇشرىكلار ئۇلارنى بەدر ئۇرۇش كۈنىدە ئۇلار بىللە چىقىرىپتىكەن. ماڭا سەن نېمە بولغاندىن كېيىن دەپ. شۇڭا ئۇلارنىڭ بەزىسىگە مۇسۇلمانلاردىن ئوقىدىن ئوق تېگىپ ئۆلۈپتىكەن. ئۆلگەندىن كېيىن مۇسۇلمانلار شۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بۇلار نېمە بولدى بۇلار؟ بۇ مۇسۇلمانتى. ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ئىستىغپار ئېيتىڭلار، دەپ شۇنداق دەپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇ ئايەت نېمە قىلغان؟ بۇ چۈشكەنتى. دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭ ئاخىرىدا تۆۋەنكى بىر ئايەت بار. ئىللەل مۇستەزئەفىنە رىجال نىسا دېگەن ئايەت. مانا مۇشۇنداق ئادەم بولغان بولسا، ئۇلار مۇشۇنداق پېشتەن ئۆزى مۇشۇنداق جېنىنى ئالىدۇ. بۇنىڭ توغرا قىلمىدى. لېكىن مۇستەزئەپ بولغان بولسا، يەنى مەسىلەن، نېمىدىن؟ مانا ئەرلەر ۋە ئاياللار، كىچىك بالىلاردىن مۇستەزئەپ ئاجىز، ئۇچا چىقالمايدۇ، كېسەل يا ئاغرىق، ئايال يا كىچىك بالىلار. مۇسۇلمان تۇرۇقى ئۇچا چىقالمىسا، بۇنىڭ ئىچىدە نېمە ئۇ؟ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. بۇنىڭ ئىچىگە كىرمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرىچۇ ئىش قىلغان بولىدۇ. ئەمما بۇلار نېمە؟ يا ئايال ئەمەس، يا قېرى ئەمەس، يا ئاغرىق ئەمەس، يا بالا ئەمەس. شۇنداق تۇرۇقى بۇلارنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئۆزى نېمىتۇ پەرزتى. مەن مۇشۇنداق قىلغاندىن كېيىن پەرىشتە ئۆلتۈرگەن ۋاقتىدا مەن مۇشۇنداق تەنقىدلەپ، سەن نېمە ئۈچۈن بارمىدىڭ دەپ، قىلساڭ بولمامدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ئىللەل مۇستەزئەفىنە مىنەر رىجال ۋەن نىسائى ۋەل ۋىلدان لا يەستەتىئۇنە ھىيلەتەن ۋە لا يەھتەدۇنە سەبىلەن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابىدۇر. مانا ئاللا تائالا، مانا لېكىن مۇستەزئەفلەر، ئۇ مۇستەزئەف نېمىدىن؟ ئەرلەر، ئاياللار، كىچىك بالىلاردىن بولغان مۇستەزئەفىن، يەنى ئاجىزلار، ئۇلارنىڭكى ئىچىگىچۇ كىرمەيدۇ. يەنى ئاشۇ پەرىشتەنىڭ ئۆزى ئۇلارغا تەنقىدلەپ، مانا ئۇنى نېمە قىلىپ، مانا ئۇنى تەنقىدلەپ دېيىشنىڭ قاتارىغىچۇ كىرمەيدۇ. مانا ئۇلار نېمە دەيدۇ؟ بۇلار ئۇنىڭدىن سىرت. ئۇلار قانداق؟ لا يەستەتىئۇنە ھىيلەتەن. مانا قادىر بولالمايدۇ بۇلار ھىيلىگە، يۆتكىلىشكە. يەنى مەككىدىن مەدىنىگە يۆتكىلىشكە نېمە بولالمايدۇ؟ ھىيلىگە نېمە بولالمايدۇ؟ مانا ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ. مانا بۇلار يولغا ھىدايەت تاپالمايدۇ. يەنى مەدىنەگە بارىدىغان يولنى ئۇلار ئۇقالمايدۇ. چۈنكى ئۇلار كىچىك بالىلار، ئاياللار، مانا قېرىلار بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭدا كېسەللەر بولغاندىن كېيىن يولنى ئۇلار ئۇقالمايدۇ. بۇلار ئۇنىڭكى ئىچىدىن نېمە ئۇ؟ چىقىرىلدى، بۇلار مەزۇر دېگەن نېمە ئايەت. مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ئىللەل مۇستەزئەفىن دېگەن ئايەت دېدى. مانا بىرتى مېنىڭكى، مانا بىرتى مېنىڭ ئاپام، مانا ئاللا تائالا ئۆزلىرىنى قوبۇل قىلغان. ئۆزىنى بايان قىلغاندىن قاتارىدا، بايان قىلغان كىشىلەرنىڭ قاتارىدىن ئىدى مېنىڭ ئاپاممۇ. مېنىڭ ئاپاممۇ شۇ مەككىنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇپ، مەخپىي بولۇپ، ئۇ چاغىمىزدا مېنى چىقارمىغان قاتاردا بولغانتى، دەپتۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، فَأُولَٰئِكَ عَسَى اللَّهُ أَنْ يَعْفُوَ عَنْهُمْ وَكَانَ اللَّهُ عَفُوًّا غَفُورًا دېگەن ئاللانىڭ نېمىسىنىڭكى، سۆزىنىڭكى تەپسىرىنىڭ بابىدا. ئەمدى بۇ ئايەتنىڭ ئاخىرىدا مانا مۇشۇنداق، مانا ئەر كىشىلەر، ئاياللار ۋە كىچىك بالىلاردىن كېيىن مۇزەززەپ بولغان بولسا، بۇلارنىڭكى ئىچىدىن نېمە ئۇ چىقىرىلدى. بۇلار مەزۇر. مانا بۇلار، مانا ماڭاي دېسە ماڭالمايدۇ، يۆتكىلەلمەيدۇ، يولنى بېرىشچە ئۇقمايدۇ. بۇ ئۇنىڭدىن نېمە؟ مەزۇر. ئۇنداق بولغاندىكىن ئاللا بۇنىڭكى ئايىتى نېمە؟ بۇ ئايەتنىڭ ئاخىرى نېمە دېدى؟ ئاللا ئاشۇلا ئۈمىدكى ئاللا تائالا بۇلارنىڭكى ئەپۇ قىلىشى مۇمكىن. يەنى ئاللا بۇلارنىڭكى ئەپۇ قىلىپ بولدى. ئەپۇچى قىلىپ بولدى. وَكَانَ اللَّهُ عَفُوًّا غَفُورًا. ئاللا تائالا ئەپۇ قىلغۇچىدۇر ھەم نېمە قىلغۇچىدۇر؟ مەغپىرەت قىلغۇچىدۇر. يەنى بۇلارنىڭ گۇناھىنى ئاشۇ قىلىپ قالسىمۇ، مانا مەزۇر بولغاندىن كېيىن ئۇلارنىڭ گۇناھىنى ئاللا ئەپۇ قىلىپ بولدى. دېگەن نېمە ئايەت؟ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىدۇ خۇپتەننى. مانا شۇنداقلا دېدى پەيغەمبەر، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېگەن گەپنىچۇ دېدى. دەپ بولۇپ، ئاندىن كېيىن دېدى، سەجدە قىلىشنىڭكى ئالدىدا، ئاللاھۇممە نەججى ئەيياش ئىبنى ئەبى رەبىئە. ئەي ئاللا، ئەيياش ئىبنى ئەبى رەبىئەنى قۇتۇلدۇرسىلا. ئەي ئاللا، سەلمەت ئىبنى ھىشامنى قۇتۇلدۇرسىلا. ئەي ئاللا، ۋەلىد ئىبنى ۋەلىدنى نېمە قىلسىلا، قۇتۇلدۇرسىلا. ئەي ئاللا، مېنى مۇئمىنلاردىن بولغان، مۇئمىنلارنىڭ ئىچىدە مۇزەززەپ بولغان، ئاشۇ مەككە مۇشرىكلىرىنىڭ قولىدا قېلىپ قالغان ئاشۇ كىشىلەرنى نېمە قىلسىلا، قۇتۇلدۇرسىلا. ئەي ئاللا، قاتتىق قىلسىلا سىلىنىڭكى تۇتۇشلىرىنى مۇزەر قەبىلىسىگە. ئۇنى قاتتىق نېمە قىلسا، ئازابلىسىلا. ئەي ئاللا، ئۇلارنىڭكى مۇزەرنىڭ ئۆزىنى مانا يۈسۈپنىڭكى قەھەتچىلىك يىلىدەك ئاشۇنداق ئاچارچىلىق يىلى قىلىۋاتسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ دۇئانى شۇ قىلغانتى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ يەردىكى ئەيياش ئىبنى ئەبى رەبىئە، سەلەمەت ئىبنى ھىشام، ۋەلىد ئىبنى ۋەلىد، مانا دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ نېمىلەر ئۇلار؟ مانا مۇئمىن، مۇسۇلمان تۇرۇپ، ئۇلار شۇ مەككىنىڭكى ئىچىدە ئۇلار شۇ كېتەلمىگەنلەر. كېتەلمەي ئۇنىڭ قولى نېمىگە، تۈرمىگە چۈشۈپ قالغانلار. تۈرمىگە چۈشۈپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قۇتۇلدۇرسىلا دەپ نېمە قىلغان؟ دۇئا قىلغان. دۇئا قىلغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ ئادەم ھەقىقىي نېمە؟ زالىمچۇ ئەمەس ئالدىدەك. مانا ئىمكان بار تۇرقۇن ھىجرەت قىلماي خاتا ئىش قىلىپ قويغانلار قاتارىدا ئەمەس. بولمىغاندىن كېيىن بۇلارنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى ئەپۇ قىلغان. ئەپۇ قىلغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان دەيدۇ ئەمدى. يەنى بۇلار شۇنداق بىر ھاكىمىيەت تەرەپتىن تۈرمىگە سولىنىپ، مانا مۇشۇنداق، ھەر تەرەپتىن قامال قىلىنىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر نېمە ئىدى؟ مەزۇرتتى. ئۇ خاتا ئىشنى قىلغاننىڭ قاتارىدا چۈشۈپ بولمايتتى دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، «ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم» دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. يوق گۇناھ سىلىنىڭ ئۈستۈڭلىگە. ئەگەر سىلىگە بىر يامغۇردىن بولغان بىر ئازار بولۇپ قالغان بولسا، يەنى يامغۇر يېغىپ قالغان بولسا، ياكى بولساڭ سىز كېسەل بولغان بولساڭلار، سىلىگە نېمە يوق؟ گۇناھ يوق. نېمە گۇناھ يوق؟ شۇنىڭغىكى قويغايسىز سىلىنىڭ قوراللىرىڭنى. سىز قورالنى بۇ يەرگە قويۇپ، ئاندىن كېيىن ئارام ئالساڭلار، ئۇ چاغدا سىلى نېمە بولمايسىلەر؟ گۇناھ بولمايدۇ سىلىگە. سىلى قانداق بولۇپ قالساڭ، يامغۇر يېغىپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، سىلى نېمە بوپسىلەر، ئۇ چاغدا كېسەل بولۇپ كەپسىلەر. كېسەل بولۇپ قالغاندىن كېيىن قورساقنى يەنە بىللە كۆتۈرۈپ يۈرمەي، ئۇنى يېنىغا قويۇپ قويۇپ، ئۇ چاغدا يېتىپ قالساڭلار، ھېچقانداق گۇناھچۇ بولمايدۇ. ئۇنىڭ ھېچقانداق بىر بولمايدىغان ئىشچۇ بولمايدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېگەن. بۇ ئايەتنىڭ ئۆزىنى، مانا سالاتۇل خەۋپتىن ئىبارەت بولغان ئاش نامازنى شۇ ئايەت چۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئاخىرى چۈشكەن ئايەت. مانا ئاشۇنداق ئۇرۇش ماڭساڭلار، ئۇ چاغدا ناماز ۋاقتى كېلىپ قالغان بولسا، دۈشمەنلەر ئايەردە تۇرىدۇ. تۇرغاندىن قانداق قىلىڭ دەيدۇ ئايەتتە. بىر گۇرۇپنىڭ ئۆزى ئىمام بىلەن بىللە ناماز ئوقۇسۇن، يەنە بىر گۇرۇپ دۈشمەنگە قاراپ تۇرسۇن دېگەن نېمە؟ ئايەت. ئايەت بولغاندىن كېيىن، ئەگەر مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سىلەر كېسەلكەنسىلەر ياكى يامغۇر، ھاۋا ئۆزگىرىپ كېتىپ ئۇرۇش بولمايدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە قورالنى ئېلىپ ئاشۇنداق ھالەتتە مۇستەھكەم، ھوشيار ھالەتتە تۇرۇش كېرەك. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇئمىنلارغا مۇشۇنچىلىك مانا بۇ گەپنى دەپ بېرىۋاتىدۇ. مۇشۇنداق قىلىڭلار دەپ. مۇسۇلمانلار قانداق قىلدى؟ غەپلەتتە تۇردى. قوراللار ئىش يوق تۇردى. قۇرۇلغاندىكى كاپىرلار رەسمىي قورال ياساپ، مانا ھازىرچە مۇشۇ كۈنگە كېلىپ كەتتى. شۇ مۇسۇلماننىڭ ھالى مۇشۇنداق بولۇپ كەتتى. مانا بۇ ئايەتتىمۇ مانا مۇشۇنىڭ دېيىشلىك. سىلەر ئەگەر ئۇرۇش بولمايدىغان يا ئاپەت يا بىر نەرسە بولسا ياكى بولمايدۇ كېسەل بولۇپ قالغان مۇنداق قوشۇن نېمىسى بولغان بولسا، ئۇ ئاممىسىمۇ جەزمەن ئىسلامىي ھاكىمىيەت ئۆزىنىڭكى دۆلىتى ۋە پۇقراسىنى قوغداش ئۈچۈن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە دەرھال نېمە، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە جەزمەن ھوشيار ھالەتتە تۇرۇش كېرەك. قورال بىلەن تۇرۇش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن دۈشمەننى ئاددىي قارىشى بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى ما ئايەتتە شۇ ۋاقىت ئۆزىدە ئاشتاق قىلىپ قالسا قورالىنى قويۇپ، يەنە تۇرۇپ مۇشتاق قىلساڭ بولىدۇ، بولمىسا قويساڭ بولمايدۇ دېگەن نېمە ئايەت. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى دېگەن ئايەت كەلگەن ۋاقتىدا دېدى ئابدۇراھمان ئەۋف. بىردى مانا ئىبن ئابباس، ئابدۇراھمان ئەۋف، دېدى ئىبن ئابباس، دېدى ئابدۇراھمان ئەۋف. بىردى بۇ ئابدۇراھمان مانا جەرىھ ئىدى. يەنى شۇ چاغدا جاراھەت. شۇ قېتىمقى ئۇرۇشنىڭ ئۆزىدە نېمە بوپتىكەن؟ نېمە بوپتىكەن؟ يارىدار بوپتىكەن. يارىدار بولغاندىكىن بۇ ئابدۇراھمان ئەۋفنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى قورالنى شۇ يەنە تۇتۇپ شۇ ئالماپتىكەن. قالغاننى شۇ ئېپتىكەن. مەن شۇ ئىشنى شۇ ۋاقىتتا قورالنى يەنە بىللە كۆتۈرۈپ ئۇنداق قىلماي ئاياغقا قويۇپ ئۇنداق يېتىپ ئىشتا شۇ قانتىم دەيدۇ ئەمدى. ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء دېگەن ئاللا تائالانىڭكى ئايىتىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر بۇ، بابىدۇر دەيدۇ. ئاللا تائالا نېمە دېدى بۇ ئايەتتە؟ پەتىۋا سورايدىلار بۇلار، سەندىن ئاياللار ھەققىدە نېمە قىلىدۇ؟ پەتىۋا سورايدۇ. يەنى ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالسا قانداق قىلىمىز؟ ئۇلارنىڭكى، مانا، ئەرلىرى يا ئاتا-ئانىلىرى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭغا مىراسىنى قانداق بېرىمىز؟ دېگەن توغرىلىق نېمە قىلىدۇ؟ پەتىۋاسى سورايدۇ. پەتىۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ پەتىۋا دېگەن گەپنىڭ ئۆزى زۇھۇر. يەنى دېگەن گەپ بولىدۇ. ئەسلى پەتىۋا، پۇتيا ھەر ئىككىلىسى ئوخشاش. پەتا دەيدۇ ياش يىگىت دېگەن گەپ. ياش يىگىت ۋاقتىدا، ياش ۋاقتى ئۆزىدە ھەممە نەرسە نېمە بولىدۇ؟ ئاشكارا بولىدۇ. يېڭى بولىدۇ. مانا بۇ پەتىۋا دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بىر نەرسە مەخپىي بولغان بولسا، پەتىۋا سورىغۇچىدىن، ئۇ نەرسىنىڭ ئۆزى مۇپتىنىڭكى ئۆزى ئۇنى ئاشكارا قىلىپ بەرگەن بولسا، يەنى قۇرئان، ھەدىس، ئىسلام دىنىمىز شەرىئىتى مانداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بۇ؟ مانا ئاشكارا قىلىپ بەردى. مانا بۇ ئېتىبارەن نېمە دەيمىز ئۇنى؟ پەتىۋا دەيمىز. پەتىۋانىڭكى ئۆزى ئاشكارا قىلىپ بەردى، قىلىپ بەرگەندىن كېيىن بۇ پەتىۋاغا ئاساسەن، پەتىۋا سورىغۇچىنىڭكى ئۆزىنىڭكى ئەمەل قىلىش قىلماسلىقى ئۆزىگە نېمە ئەمەس، ما ئادەم مەجبۇر ئەمەس. ئەمما ھۆكۈمچۇ؟ ھۆكۈم ئۇنىڭغا ئوخشىمايدۇ. ھۆكۈم، مانا قۇرئان ھەدىس مۇنداق دەپ ھۆكۈم قىلدى، يا پالانى مۇنداق ھۆكۈم قىلدى دېگەن گەپ، ئۇنى قەتئىي ئىجرا قىلمىسىچۇ بولمايدىغان گەپ. قەتئىي ئىجرا قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاكىمىيەت تەرەپتىن ئۇنى تۇتىدۇ. قۇرئان، ھەدىس، ئىسلام تەلىمى، ئىسلام شەرىئىتىدە ھاكىمىيەت بولغان بولسا، ھاكىمىيەتتە تۇتىدۇ. ئەگەر ھاكىمىيەت بولمىغان بولسا، بۇ ئادەم ئەمەل قىلمىغان بولسا، مانا، ئاللا تائالا ئۇ دۇنيا ۋاقتىدا بۇنى تۇتىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنىڭ ھۆكۈمنىڭكى نەتىجىسى بۇ. ئەمما پەتىۋاچۇ ئۇنداق ئەمەس. پەتىۋا نېمە؟ پەقەت پەتىۋا سورىغۇچىغا پەتىۋا سورالغان ئادەم، مۇپتى، شۇ ئادەمنىڭكى مەسىلىسىگە ئاساسەن قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئاساس قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ماكاننىڭ ئۆزىدە ئەمەلىي ئەھۋالغا سېلىشتۇرۇپ، بۇ ئادەم قانداق بېرىمىز، قانداق قىلىپ بېرىمىز دەپ بۇنى ئىزاھلاپ بېرىدۇ. ئىزاھلاپ بەرگەندىن كېيىن، ھە، بۇ ئادەم، ھە، مۇنداق قىلسام بولىدىكەن دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ پەتىۋا. مانا پەتىۋا بىلەن ھۆكۈمنىڭ پەرقى مۇشۇ. مانا ئاللا تائالا بۇ ئاياللارنىڭكى ھەققىدە، مىراس بېرىش ھەققىنىڭكى ئۆزىدە ئاللا تائالا پەتىۋا بېرىدىكەن. وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء. ئۇ ئاندا بىر نەرسە تىلاۋەت قىلدى، ئۇنى سىلىگە كىتابتا، يېتىم، نېمە؟ يېتىم ئاياللاردا. يېتىم ئاياللاردىكى سۈرە نىسانىڭ باش تەرىپىدە ئاشتاق يېتىم قىز بالا چوڭ بولۇپ قالغان بولسا، ئۇنى ئالماقچى بولغان بولسا، ئەگەر ئېلىش كېلىپ قالغان بولسا، ئۇنى باشقا ئايالنى قانداق مېھرى بېرىپ، قانداق مۇئامىلە قىلىپ ئالغاندەك، ئەگەر ئاشتاق ئالالىساڭ ئېلىڭلار، بولمىسا ئالماي، بىر باش خوتۇننىچۇ ئېغىڭغا كەلسە، ئىمكانى بولسا باش ئايالنى ئېلىڭلار دېگەن ئايەت. مانا مۇشۇنىڭدا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ تۆۋەنكىدەك پەتىۋاچۇ بېرىدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، ئەنھا رىۋايەت قىلىندى. ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن دېگەن ئايەت، مانا ئاللا تائالانىڭكى وترغبون أن تنكحوهن دېگەن ئايەت كىشىلىك، دېدى ئائىشە. مانا بۇ بىر كىشىدۇركى، بولىدۇ شۇ كىشىنىڭ قېشىدا بىر يېتىم قىز بالا بولىدۇ. يېتىم قىز بالا دېگەن نېمە؟ يېتىم قىز بالا دېگەن بالاغەت يېتىشنىڭكى ئالدىدىكى بالىلارنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ يېتىم بولىدۇ. يەنى بالاغەت يېتىشنى، ئاتىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئاپىسى ئۆلگەن بولسا، ئۇنى يېتىم دېمەيمىز. ئاپىسى بولسىمۇ، ئاتىسى بولمىسا، دىنىمىزدا بۇ يېتىم بولىدۇ. شۇ بالاغەتكە يەتكەن ياشنىڭكى ئالدىغىچىلىك. بالاغەت يەتكەن ياش قانچە بولىدۇ؟ مەسىلەن، نورمالدا، مەسىلەن، 12 ياش، 15 ياشقىچە بولىدۇ. قىز بالىمۇ شۇنداق، 9 ياشتا باشلاپ، 10، 11 ياشتا باشلاپ، مانا ئاشۇ ياشقىچە بولىدۇ. شۇ ۋاقىتقىچىلىك ئاندىكى بۇنى يېتىم دەپ ھېسابلايمىز. ئۇنىڭدىن كېيىنكىچۇ، مانا ئۇنىڭدىن كېيىن توي قىلمىسۇن، ئەگەر بەرمىسۇن، يېتىم ئەمەس. شەرىئەتتە. يېتىم ئەمەس، چوڭ ئادەم ئۇ. مانا مۇشۇنداق بىر يېتىم قىز بالا بارتى. مانا بۇ ئادەم شۇ قىز بالىنىڭ نېمىسى ئىدى؟ ئىگىسى ئىدى. يەنى ئۇنى باقىپ، ئۇ قىز بالىغا بېقىپ، قاراپ، مۇشۇنداق ئىشنى ھەممىنى شۇ قىلىدىغان بىر ئادەمتى. ۋە بۇ ئادەم، بۇ ئادەمگە نېمە قىلدى؟ ۋارىس بولاتتى. مانا باشقا ۋاقىت ئۆزىدە. شۇنىڭ بىلەن بۇ ئايال بۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭ مېلىدا نېمە بولدى؟ شېرىكچى بولدى. ھەتتاكى ئەسك. نېمىدە؟ خورمىسىدا. خورما دەرەخنىڭكى ئۆزىدىمۇ شېرىكچى بولدى. خېلى شېرىك بولۇپ، ۋاي، سېنىڭ ئاتاڭ ئۆلۈپ كەتكەن، مەن باققاندىن كېيىن بوپتۇ، ئاشۇنى مېنىڭ مېلىم، مەن قىلىمەن، دەپ بۇياقنى ئەكىپ باشلاقچى قىلدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ قىزىقتى بۇ ئادەم شۇكى، بۇنى ئاغاي. ئېلىشى قىزىقتى. ھە، بۇنىڭكى گۈزەل. ھە، باشقا ھەدىسكە ئاساسەن. ھەم مېلى بار، تەييار ئالمايمەنمۇ. ماڭا ھېچ بىر، ئۇ نېمە يوق. ھە، ماڭا مېھرى ھەققى دەيدىغان بىر نەرسە يوق. نىكاھ قىلىپ ئاسانلا بولىدىغۇ. دەپ مۇشۇنداق قىلدى. ۋە سەت كۆردى بۇ ئادەم شۇنى، ئۇ قىز بالىنى يەنە بىر ئادەمگە بېرىشنى ياقتۇرمايتتى. چۈنكى قولىدا نەقلى نېمىدە ئەمدى ئۇ پۇلى بار، مېلى بار، گۈزەل تېخى. شۇنىڭ بىلەن شېرىك قىلدى بۇ ئادەم. شۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭكى مېلىدا ئانداق بىر نەرسىدىكىن، مانا بۇ ئايال، شۇ قىز بالا شۇ ئادەمنىڭ مېلىدا نېمە قىلدى؟ شىركەت قىلدى. يەنى قانداق بولىدۇ؟ بۇ ئادەم يەنە بىر ئادەم ئالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى قىز بالىنىڭ پۈتۈن مال-مۈلكىنى ئۇ ئادەم ئېلىپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇنى ئورتاق قىلىدىغان گەپ. بۇنى نېمە قىلىدۇ؟ ئورتاق قىلىدىغان گەپ. ھەممىنىڭ مانا شۇنىڭ دەپ. ئۇ ئادەم ئالىتتى. بۇنى كۆزلەپ يەنە بىر ئادەم شۇنى ئالىتتى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە ما ئايەت نېمە قىلغان؟ چۈشكەنتى. مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتنى چۈشۈرۈپ، سىلەر ئەگەر، مانا ئايەتنىڭ ئومۇمىي مەزمۇنىدا، مانا ئەگەر سىلەر قىز بالىنىڭ ئۆزىگە ئادالەت قىلالىساڭلار، يەنى قانداق؟ باشقا قىز بالىنى ئالماقچى بولساڭلار، ئۇنىڭكى ۋەلىسىنى قېشىغا بېرىپ، ئۇنىڭ نېمىنى، مەن تويلۇقنى ھەممىنى ئېلىپ، قانداق مۇئامىلە قىلغان بولسا، بۇنى شۇنداق قىلساڭ ئېلىڭلار. گەپنىڭ مەزمۇنى شۇ. ئەگەر ئۇنداق قىلماي، ئۆزۈڭ نەپسىگە شەخسىيەتكە چوغ تارتىپ، ئاندىن كېيىن بۇ پۇل باركەن، گۈزەلكەن، ئۇنىڭكى مېھرى ئېلىۋالمايمەنمۇ دەپ، ئۇنىڭ مېھرى ھەققى بەرمەي، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، باشقا خوتۇننى ئېلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى، «وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەگەر بىر ئايال قورقسا، بۇ ئايال ئۆزىنىڭكى ئېرىدىن كۆڭۈلسىز بولۇپ قېلىشنى ياكى يۈز ئۆرۈشنى نېمە قىپتۇ؟ قورقۇپتۇ. يەنى ئەر ئايالكەن. ئايال قوپۇپ قانداق بوپتۇ؟ ئايال قوپۇپ، ھە، مېنىڭكى ئېرىم مەندىن سەل كۆڭۈلسىز بولۇپ قالغاندەك قىلدى. ماڭا شۇ گەپنى ئوبدان قىلمايدۇ. ھە، مۇشۇنداق مۇئامىلىمىز سەل نېمىراق، بۇرۇنقىدەك مۇشۇنداق دەپتۇ ياكى يۈز ئۆرۈشنى قورقۇپتۇ. يۈز ئۆرۈپ مېنى قويۇۋەتتى ئەمدىكى. ئەمدى مەن يا يېشىم چوڭىيىپ قالدى، يا كېسەل بولۇپ قالدى، يا نېمە بولۇپ قالدىم دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە شۇ ئەرنىڭكى يۈز ئۆرۈشى دېگەن گەپ، بۇ ئاياللار ياكى يېشى چوڭىيىپ كەتتى، يا ئاغرىپ قالدى، ياكى سەتلىشىپ كەتتى، بىرەر بىر كېسەل بولۇپ، ئۇنىڭكى قانداق بولىدىغان گەپ؟ ئەر كىشىنىڭكى ئۆزى ئۇنىڭدىن يۈز ئۆرۈيدىغان گەپ. ئەسلى، بۇ ئەسلى بولمايدىغان ئىش. بۇ توغرا بولمايدىغان ئىش مۇشۇنداق قىلىپ قالسا. لېكىن ئىنسانلىق ئىچىدە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ياكى ئۇ ئەرنىڭكى ئۆزى بۇ ئايالنى يۈز ئۆرۈپتۇ. يەنى كۆڭۈلسىز بولۇپ كەپتۇ دەيلى. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا كۆڭۈلسىز بولۇپ قېلىپ، بۇ ئادەم بۇ ئايالنىڭ كۆڭلى چۈشمەي، باشقا بىر ئايالغا توي قىلماقچى بولۇپ، مۇشۇنداق قىپتۇ. قىلغان بولسا قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈلھى قىلىڭلار دەيدۇ. مانا، إن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا. بۇ يەر نېمە قىلىڭلار؟ مانا، سۈلھى قىلىڭلار دېگەن نېمە ئايەت؟ ئەمدى بۇ ئايەتنىڭ ئاخىرىدا، ئەگەر مۇشۇنداق بولۇپ قېلىپ، ئاندىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق، وإن خفتم، يەنى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا ئايرىلىپ كېتىشنى قورقساڭلار، قانداق بولىدۇ ئاندىن؟ ئاجرىشىپ كېتىشنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئەھلى ۋە ئەرنىڭكى نېمىسى بىر ھەكەمنى ئەۋەتىڭلار. ھەكەمنى ئەۋەتىپ سۈلھى قىلىڭلار. بۇ سۈلھى نېمە دېدى؟ ئاللا قۇرئاندا ئەڭ ياخشى دېدى. سۈلھى قانداق؟ سۈلھى قانداقتى؟ سۈلھىنى ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال بىلەن ئىككىسى كېلىشىپ، ھە، بوپتۇ، ھە، مەن سېنىڭ نىكاھلىرىدا تۇراي. مەيلى يەنە بىر خوتۇن ئالسۇن، مەيلى. ياكى بولمايدۇ، مېنىڭ قېشىمغا بىر ئىككى كۈن تۇرۇپ، كىرىپ باشقا ئىشلىرىنى قىلسۇن، مەيلى. ياكى بولمايدۇ، نەپىقىنىڭ ئۆزىنى مەن ھەممىنى دېۋالماي، مېنىڭ پۇلۇم بولغاندىكىن، ماڭا بوپتۇ، بۇ دۇنيادا ماڭا ئاشۇ ئەلى بولسىلا، ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىن كېيىن سېنىڭكى نىكاھلىرى قىلسام، بۇ ئوبدان ئادەم بولغاندىكىن دەپ، مانا ئاشتاق قىلىدىغان گەپ. سۈيدۈكچۇ ئاشتاق بولىدىغان گەپ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى يا ئايالنىڭكى، مەسىلەن، ياش چوڭىيىپ كەتكەندىكىن يا بىر ئىش بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشىنىڭكى تەلەپنى دېگەندە قاندۇرالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ياش بىر خوتۇن ئالغۇسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىلەن ئۇ ئادەم كېلىشىدىغان گەپ بۇ ئايال بىلەن. كېلىشكەندە ئۇ ئايال دەيدىكى، بوپتۇ، ئالساڭ ئال. بىر ھەپتىدە يا ئىككى كۈن يا بىر كۈن مېنىڭ قېشىمغا كەل، قالغان ۋاقىت ماشۇنداق تۇرساڭ بولدى دېگەن گەپ. دېگەندىكىن مۇشتاق بولسا، ئەنە مۇشتاق قىلىپ قىلىڭلار، سۈلھى قىلىڭلار. بۇ سۈلھى قىلىش نېمىدۇر ئۇ؟ بەك ياخشىدۇر. ئۇنىڭدىن كۆرە ئاپىرىپ قويۇۋەتكەندىن كۆرە، مەن قويۇۋەتسە ئۆزىنىڭ ئىشى، ئىككىلىسى رازى بولۇپ. ئەمما ئۇ ئايالنىڭ ئۆزى شۇنداق بولسىمۇ، ئۇ چاغدا ئۇ ئەرنىڭكى نىكاھىسىنى ئاجراشقۇسى يوق. ئاجراشقۇسى ئۈچۈن مۇشۇنى قىلىدۇ دېدى. ئەمدى دېدى ئىبن ئابباس، شىقاق دېگەن گەپ تاپاسۇد دېگەن گەپ. يەنى، وإن خفتم شقاق بينهما. ئەگەر ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنىڭكى شىقاقنى قورقساڭلار. نېمە دېگەن گەپ؟ بۇزۇلۇپ كېتىش. يەنى ئەر ئايال داچىلىقتىن بۇزۇلۇپ كېتىش قورقساڭلار دېگەن گەپنىڭ ئۆزى شىقاق دېگەن گەپ تاپاسۇد، يەنى بۇزۇلۇپ كېتىش قورقساڭلار دېگەن گەپ دەيدۇ. وأحضرت الأنفس الشح دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ بېشىدا نېمە دېدى؟ سۈلھى قىلىڭلار دېدى. سۈلھى ياخشى دېدى. لېكىن نېمە دېدى؟ نەپسىگە شۇھنى، ھەر قانداق ئىنساننىڭكى نەپسىگە پىششىقلىقنىڭكى ئۆزىنى ھازىر قىلىندى. يەنى ھەر قانداق ئادەم پىششىق دەيدۇ. ئۆزىنىڭ مەنپەئەتىگە بەك ئومراق، شەخسىيەتچى دەيدۇ. شەخسىيەتچى بولغاندىكىن، مانا بۇ ئېتىباردا سۈلھى قىلىپ، سۈلھى ئادەم، ما ئايال مانداق بولۇپ قالدى ئەمدى دېگەندىكىن، بۇ ئېتىباردا ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ ھە، ئۇمۇ بىر ئەر كىشى بولغاندىكىن، ئۇ ئايال ماشتاق بولغان، ئۇنىڭكى نەپسى ئاشتاق بولغاندىكىن، ئايال ئۇنى چۈشۈپ ئۆزىنىڭ ھەققىنى، مانا مانداق قىلساڭ بولىدۇ دېگەن گەپ، سۈلھى بىلەن بولىدىغان گەپ دەيدۇ. يەنى شۇھ دېگەن گەپ، هواه في الشيء يحرص عليه. مانا مايىل بولىدۇ ئادەم شۇ نەرسىگە بىر شەيدىن بولىدۇ، مايىل بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن ھېرىس بولىدۇ، ئادەم نېمە بولىدۇ؟ ھېرىس بولىدۇ. ھېرىس بولغان نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولغاننى شۇھ دەيدۇ. كالمعلقة دېگەن، لا هي أيم ولا ذات زوج دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ مانا شۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى مۇئەللەققە ئوخشاش قىلىپ قويماڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلماڭ؟ مۇئەللەققە ئوخشاش ئېسىپ قويۇلغان. بىر نەرسە مۇنداق ئېسىپ قويغانغا ئوخشاش قىلماڭلار دېگىنى. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئايالنىڭ ئۆزى يا تۇل ئەمەس، ئېرى يوقچۇ ئەمەس. ۋە يەنە ئېرىنىڭچۇ ئىگىسىمۇچۇ ئەمەس. ئۇنداق بولسا، تۇلمىكى دېسە، ئېرى بار، ئېرى بارمىكى دېسە، ئېرىدەك بىر ئىشنى قىلمىغان، يا ئۆيگە كەلمىگەن، يا بىر ئىشنى قىلىپ بەرمىگەن، مۇشۇنداق بولغان، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دېگەن نېمە ئايەت؟ نۇشۇزەن دېگەن بۇغدان دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇ نېمە قىلسا، دۈشمەن كۆرۈپ قالسا. يەنى ئۇ ئەرنىڭ ئۆزى ئايالنى دۈشمەن كۆرۈپ قاپتۇ، يا ئايالنىڭكى ئۆزى ئەرنى نېمە قىلىپ دۈشمەن كۆرۈپ قاپتۇ. ئىمام بۇخارىينىڭكى بۇغز دەپ تەپسىر قىپتۇ. يەنى بۇ كۆڭۈلسىز. كۆڭۈلسىز ئىچمەيدۇ دېگەن گەپ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا دېگەن ئايەت كەلگەن ۋاقتىدا دېدى ئائىشە، بىر رەجۇلۇ، بىر ئادەم بولىدۇ، ئۇ ئادەمگە قارشى بىر ئايال بولىدۇكى ئەمەس. بۇ ئادەم مانا بەك كۆپ تەلەپ قىلغۇچى ئەمەس شۇ ئايالدىن. يەنى ئايالدىن نېمىنى؟ ئۆزىنىڭ ئىستىكىنى، ئۆزىنىڭ قىلىقىنى ئۇ ئادەم ئۇ ئايالدىن تەلەپ قىلمايدۇ دەيدۇ. يەنى يا ئۇ ئايالنىڭ ئۆزى ئايەتتە دېگىنىمىزدەك يېشى چوڭىيىپ كەتكەن، يا كېسەل، يا بىر نەرسە بولۇپ قالدى دېگەندەك ئەر ئايالداشلىق نېمىسى بەك كۆڭۈل بەك تەلەپچى قىلمايدۇ. ئىرادە قىلىدۇ، لېكىن بۇ ئادەم، بۇ ئايال ئاجرىپ كېتىشنى ئىرادە قىلىدۇ. ئەمدى مۇشۇنداق بولۇپ قالغاندىن كېيىن، بىكار بىر قويۇۋەتەي دەپ قالىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ بۇنى ئەمدى ئايال ئوقۇپ. أجعلك من شأني في حل دەيدىغان گەپ. يەنى قىلىم مەن ساڭا مېنىڭكى ئەھۋالىمدىن، يەنى مېنىڭكى نۆۋىتىم، مېنىڭكى ھەققىمنىڭ ئۆزىدىن سېنى مەن ھالالنىڭ ئىچىدە قىلدىم. مەن مېنىڭ ھەققىمنى قانداق قىلساڭ مەيلى. يا ئىككى كۈندە بىر كېلەمسەن، ئۈچ كۈندە بىر كېلەمسەن، يا كەلمەمسەن، مەن پەقەت سېنىڭكى نىكاھىڭدا تۇرساملا بولىدۇ دەيدىغان شۇ گەپ بولىدۇ. شۇڭا مۇشۇنداق بولغاندا بۇ ئايەت شۇ ھەقتە نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ ئەمدى. إن المنافقين في الدرك الأسفل دېگەن ئايەتنىڭ ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ مانا بابتۇر بۇ. شۇ ئايەتنىڭكى تەپسىرى قىلىدىغان نېمە ئۇ؟ مەنىسى تەپسىر قىلىدىغان باب دەيدۇ. جەزمەن مۇناپىقلار مانا ئەڭ تۆۋەنكى نېمىدۇر؟ قاتلامدىدۇر. مانا قانداقكى جەننەتنىڭكى ئاش مەرتىۋىسى مانا 107 جەننەتتە ئاشتاق بولغاندەك، دوزاخنىڭكىمۇ نېمىسى بار؟ مانا ئۇنىڭكى مەرتىۋىسىچۇ بار. ئۇنىڭكى ئۈستى، ئوتتۇرىسى، ئەڭ تېگى. بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ تېگى ئوت بەك قىزىيدىغان يەر. ئوتنىڭ ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە تېگى بەك قىزىيدىغۇ ئەمدى، ئوت تۆپىسىدىن. ئۇنداق بولغاندىكىن مۇناپىقلارنىڭ ئۆزى ئەڭ نېمىدە ئۇ؟ پەس دەركىدە دېدى. نېمە دېگەن گەپ بۇ دېسە، دېدى ئىبن ئابباس، ئەسفەلىن نار دېگەن گەپ. دوزاخنىڭكى ئەڭ تۆۋىنىدىچۇ ئازابلىنىدۇ. يەنى مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە دوزاخنىڭكى ئەڭ ئاشۇ يەككىلىغۇسىنىڭ ئۈستىدىچۇ بولىدىغان گەپ. ئۇنىڭ تۆپىدە كاپىر بولىدىغان گەپ. بۇ بەك ئېغىر جايغا كىرىدۇ دېگەن گەپ. نەپەقەن دېگەن گەپ سۈرە ئەنئامدىكى سەرەبەن دېگەن نېمە ئۇ گەپ؟ يەنى سەرەبەن دېگەن نېمە؟ يىراق يەردە كۆرگەن، ھېلىقى مۇنداق كۈن تازا جىڭ چۈشۈۋالغان ۋاقتىدا يىراقتا مۇنداق ۋول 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 كۆرۈنىدۇ. شۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سەرەپ دەيمىز. ئەسۋەدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەسۋەد، بېرىپتۇق بىز، مانا ئابدۇللانىڭكى ھەلقىسىدىچۇ ئىدۇق. يەنى ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭكى كۇپىدىكى ۋاقتىمىزدا مەسچىت بىر ھەلقە بولىدىكەن. دۇمبىلاڭ ئولتۇرۇشقان. شۇ يەردە ئىدۇق. شۇڭا كەلدى ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەتتاكى تۇردى، بىزنىڭ ئۈستىمىزگە شۇ تۇردى. تۇرۇپ شۇڭا سالام بەردى دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، جەزمەن چۈشۈرۈلدى نىپاق. مانا سىلىنىڭ ئىچىڭدىن بولغان ئەڭ ياخشى كۆرمىگەن نېمە قىلغان؟ چۈشۈرۈلگەن. يەنى سىلدىن بۇرۇن، سىلدىن ئەڭ ياخشى بولغان نېمە؟ ساھابە. ساھابىلەرنىڭكى ئىچىدىكى بولغان ئاشۇنداق بىر كىشىلەرگىمۇ، كىشىلەرنىڭ ئىچىگىمۇ مۇناپىقلار نېمە قىلغان؟ چۈشكەن. شۇ ساھابىلەرنىڭ ئىچىدە، ساھابىلەر نېمە ئىدى ئۇ؟ ئەڭ ياخشى كىشى ئىدى. ياخشى كىشىنىڭكى ئىچىدە، يەنى مۇناپىقتىن ئىبارەت بولغان ئاشۇنداق كىشىلەرچۇ بارتى. نېمە بارتى؟ مانا بارتى. مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى، شۇ مۇناپىق بولغان بولغانلىقى ئۈچۈن شۇ ئەسكى بولدى. ئەگەر ئۇلار مۇناپىق بولماي، ساھابىلەردەك ئاشۇنداق نېمە بولغان بولسا، مانا ھەقىقىي مۇئمىن بولغان بولسا، ئۇنداقچۇ بولمايتتى. ئۇ نېمە بولدى؟ ئەڭ ياخشى كىشى بولدى. مۇشۇنداق چۈشۈرۈلدى. دېدى ئەسۋەد، سۇبھاناللا دەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى ئۆتكەن، سىلىدىن ئەڭ ياخشى بولغان كىشىنىڭ ئىچىدە نىپاق چۈشۈرىدىكەن، ساھابىنىڭ ئىچىدە نېمە بار؟ مۇناپىق بار دېگەن گەپ. بۇ دېگىنى ئەمدى زاھىردا. لېكىن ساھابىنىڭ ياشىغان دەۋرىنىڭ ئىچىدە شۇ ساھابىدەك ياخشى كىشىلەرنىڭكى ئىچىدە مۇناپىقلارچۇ بارتى دېگەن گەپ. شۇنداق تۇرۇقۇ ساھابىنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. شۇنداق تۇرۇقۇ مۇناپىقنىڭ ئۆزى يوقىتالمىغان دېگەن گەپ. بۇ بار كېسەل دېگەن گەپ بولىدۇ. بۇ دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن سۇبھاناللا دەپ كېتىپتۇ ھەيران قېلىپ. جەزمەن ئاللا تائالا دەيدۇ، ئىننەل مۇنافىقىن فىددەركىل ئەسفەلى مىنەن نار دېگەن تۇرسا. بۇنى ئاشۇ مۇناپىقلار ئاڭلىمامدۇ بۇ ئايەتنى، ئوقۇمامدۇ، چۈشەنمەمدۇ بۇنى؟ شۇنداق تۇرغۇن ئاشۇ ياخشى گەپ، ئاشۇ ياخشى ئادەمنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇ، يەنى ئەڭ ياخشى زاماننىڭ ئىچىدە تۇرۇپ مۇشۇنداق ئىش بولامدىغان. دېدى. شۇڭا ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ كۈلۈپ كۈلۈپ مىغدا. نېمىشقا؟ راست بولغاندىكىن. ۋە ئولتۇردى ھۇزەيپە مەسچىتنىڭكى يەنە بىر تەرىپىدە ئولتۇرۇپتۇ، ئەنە گەپنى قىلىۋېتىپ. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ تۇردى دەيدۇ. تۇرۇپ شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭكى ئەسھابلىرى تاراپ كەتتى دەيدۇ. ھالقا بىلەن ئولتۇرغان تاراپ كەتتى. شۇنىڭ بىلەن ئاتتى بۇ ھۇزەيپە ماڭا بىر تاشنى ئېتتى دەيدۇ. تاشنى مۇنداق ئېتىپتۇ-دە، بۇ ھېلىقى ئەسۋەدنىڭ دېگەن گېپى. شۇڭا ھۇزەيپىنىڭ قېشىغا كەلدىم. كەلسەم، دېدى ھۇزەيپە، ھەيران قالدىم مەن، ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭ كۈلۈشىدىن ھەيران قالدىم. نېمە ئۈچۈن كۈلگەندۇ دەپتۇ. ۋە جەزمەن تونۇغان ئىدى، بولمىسا مەن دېگەن گەپنى نېمە ئۈچۈن دېگەننى ئۇققان ئىدى. دەپتۇ. جەزمەن چۈشۈرگەندە نىپاق بىر قومغىكى بولغان ئىدى ئۇ قوم ياخشىراق سىلدىن. سىلدىن ياخشىراق بولغان بىر قومنىڭ ئىچىگىمۇ نىپاقچۇ بارتى. مۇناپىقلار بارتى، يەنى 300 نەچچە. ئاندىن كېيىن بۇلار نېمە قىلغان؟ تۆۋە قىلغان. ئۇنىڭ ئىچىدە ھەممىسى شۇنداق ئۆتۈپ كەتمىگەن، ئۇنىڭ ئىچىدە بىر قانچىلىرىچۇ تۆۋە قىلغان. ئاللا تائالا بۇلارغا تۆۋىچۇ ئاتا قىلغان. مۇشۇنداق ئىشمۇ بولغان دەيدۇ ئەمدى. يەنى مۇناپىق بېرىدىغان جازا بۇ دۇنيادا بولمىسىمۇ، ئۆلگەندىن كېيىن مانا ئەڭ قاتتىق ئازابتا قالىدۇ. ئەمدى بۇ دۇنيادا مۇناپىق نېمە يوق، جازا يوق. چۈنكى زاھىرىدا مۇسۇلمانلار نېمە قىلسا، ناماز ئوقۇسا، ھەممىنى قىلىۋالىدىغان گەپ. لېكىن قەلبىدە ئىمانچۇ ئۇنىڭغىچۇ كىرمىگەن گەپ. قەلبىدە ئىمان يوق. شۇ ئارانلىق قىلسا بۇ كېسەل بولغاندىكىن، مانا مۇسۇلمانلارنىڭ ئىسلام دىنى ئامال قىلىپ بىر يەر پۇرسەت تاپسا، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، پەس كۆرۈپ قىلىدىغان گەپ، سەت كۆرۈپ قىلىدىغان گەپ. مانا كۈنىمىزدىكى مۇناپىقلاردەك ئوخشاش. مانا ئاللا تائالانىڭكى «إنا أوحينا إليك» دېگەن ئاللا تائالانىڭكى «ويونس وهارون وسليمان» دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ تەپسىرىنىڭ بابىدۇر. جەزمەن بىز ۋەھىي قىلدۇق ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام. «إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح». بىز ساڭا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ۋەھىي قىلدۇق. قانداقكى سېنىڭكى ئالدىڭدىكى نۇھقا، ئىبراھىمغا، شۇنىڭدەك، مانا، بىر قانچە پەيغەمبەرنى ياساپ، ساناپ، يۇنۇس، ھارۇن، سۇلايمانغا بىز ۋەھىي قىلغاندەك، بىزمۇ ساڭا نېمە قىلدۇق؟ ۋەھىي قىلدۇق. ۋەھىي قىلىشنىڭ يېڭى ئەمەس. ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەر ھەممىگە بىزنىڭ گېپىمىزنى يەتكۈزدۇق، دەيدۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئابدۇللا پەيغەمبەر رىۋايەت قىلدى، پەيغەمبەر، مانا، يوق، لايىق كەلمەيدۇ ھېچقانداق بىر ئادەمگە شۇكى دېگەي، «أنا خير من يونس بن متى» دېيىشكە نېمە ئەمەس، لايىق شۇ ئەمەس. مەن يۇنۇس ئىبن مەتتادىن، يەنى يۇنۇس ئەلەيھىسسالام بەك ياخشىمەن دېيىشنىڭ ھېچقانداق بىر ئادەمگە شۇ لايىق ئەمەس، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئەمما پەيغەمبەر ئۆزى كەمتەر بولۇپ بۇ گەپنى دېگەن گەپ. بۇ گەپنىڭ ئۆزىدە مانا يۇقىرىدا، بىر قانچە، كىتابۇل ئەنبىيادا ئۆتۈپ كەتتى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى دېسە، مەن يۇنۇستىنچۇ، يۇنۇس مەتتادىن ياخشى دېگەن بولسا، بۇ ئادەم يالغان گەپ قىلغان بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، «ويستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد» دېگەن ئاللا تائالانىڭ سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر، دەيدۇ. ئاللا تائالا بۇ ئايەتتە سورايدۇ ئۇلار سەندىن. نېمە سورايدۇ؟ تۆۋەنكى ئايەت دېگەندەك، بىر ئادەم ئۆزى يالغۇز، يا بالىسى يوق، ھېچنېمىسى يوق. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مىراسىنى قانداق قىلىمىز دېگەن توغرا سورايدۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېگىن، ئاللا تائالا سىلىگە كالالىدە مۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ. كالالە دېگەن گەپ يا بالىسى يوق، يەنى ۋارىس تۇغقانلىرى يوق، يالغۇز. ئاشتاق بولغان بولسا، بۇنىڭكى ۋارىس تۇغقانلىرى، يەنى بالىلىرى، خوتۇنلىرى، ئاتا-ئانىلىرى، ئەڭ يېقىن تۇغقىنى بولغان بۇ كىشى شۇ. بۇ يوق. ئۇنىڭ باشقا نېمىسى بار؟ تاغىسى بار، نەۋرە تۇغقانلىرى بار، يا يىراق تۇغقانلىرى بار. بۇ ئادەم نېمە دەيدۇ؟ كالالە دەيدۇ. مانا مۇشۇنىڭدا ئاللا تائالا مانا پەتىۋا بېرىپ دەيدىكى، ئەگەر بىر ئادەم ئۆلۈپ كەتسىكى، ئۇنىڭغا بالىسى يوق. بالىسى يوق ئىكەن. لېكىن ئۇنىڭكى نېمىسى بار؟ سىڭلىسى بار. ئاتىسىمۇ يوق، ئاپىسىمۇ يوق، بۇ ئادەمنىڭ بالىسىمۇ يوق، خوتۇنىمۇ يوق. ئۆلۈپ كەتكەن بولسا، ئەمما بۇنىڭ سىڭلىسى باركەن. سىڭلىسى بولغان بولسا، بۇنىڭغا ئۇ ئادەم تەرك ئەتكەن نەرسىنىڭ يېرىمىنى بېرىمىز. مانا بۇ ئادەم ۋارىس بولىدۇ، ئۇ ئايالغا، ئەگەر ئۇنىڭغا بالىسى بولمىغان بولسا، ئومۇميۈزلۈك ھەممىسى شۇ مېلىنى شۇ ئۇ ئالىدۇ. دېگەن نېمە ئايەت؟ كالالە دېگەن نېمە؟ كالالە دېگەن بىر ئادەمكى ئۇنىڭغا ئاتىسى ياكى ئوغلى ۋارىس بولمايدىغان ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ كالالە دەيمىز. بۇ مەسدەردۇر. تەكەللەلەھۇ نەسەبۇ دېگەندىن نېمە ئۇ؟ شۇنىڭدىن نېمە بولغان بولىدۇ؟ مەسدەرچۇ بولغان بولىدۇ. دەيدۇ. تەكەللەلە دېگەن گەپ، مانا بۇ ئادەمنى نەسەبنىڭ ئۆزى نېمە قىلىۋالدى؟ قورشىۋالدى. يەنى نەسەبنىڭ ئۆزى بۇ ئەتراپنى قورشاپ يوقاپ كەتتى دېگەن گەپ. تەكەللەلە دېگەن گەپ شۇ. كەللەلە دېگەن گەپ، يەنى ئەتراپ مۇنداق قورشاپ، ئۇنىڭدىكى ئەتراپ قورشايدىغان نەرسە يوقاپ كەتتى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمدىن نەسەبچە يىراقلىشىپ كەتتى. يوق دېگەنچۇ، شۇنىڭدىن چىققان گەپ دېگەن گەپ. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم مەن بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. سۈرىنىڭكى ئاخىرقى تۈشتى بارائەتتۇر. ۋە ئايەتنىڭ ئاخىرقى تۈشتى ئۇ نېمىدۇر؟ يەستەپتۇنەكەدۇر. دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى سۈرىنىڭكى ئەڭ ئاخىرى چۈشكىنى نېمە؟ سۈرە بارائەت. ئەمدى ئايەتنىڭكى ئاخىرى مىراس ھەققىدە چۈشكەن ئايەتنىڭ ئەڭ ئاخىرى نېمە؟ يەستەپتۇنەكە دېگەنچۇ بولىدۇ ئەمدى. بولمىسا، ئايەتنىڭكى ئەڭ ئاخىرى چۈشكەن نېمە؟ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدادا، مانا ئاشۇ ئەرپاتتا تۇرغان ۋاقتىمىزدا، مانا ۋەتتەقۇ يەۋمەن دېگەن ئاشۇ ئايەت نېمە قىلدى؟ بىر ئىتتىپاق، جۇمھۇر ئۆلىمالار ئىتتىپاقىدا بۇ چۈشتى دەيدۇ. مانا مۇشۇ ئايەت چۈشۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام 3 ئايدىن كېيىنمۇ ئەتراپىدا ۋاپات بولۇپ كېتىدۇ. يەنى ئۇنىڭدىن كېلىدۇ ۋە ھەججەتۇل ۋىدا، ئاندىن كېيىن رەبىئۇل ئەۋۋەل 12سى، يەنى، زىلھىججە، ئۇ يېنىپ كېلىدۇ، مۇھەررەم تۇرىدىغان گەپ، سەپەر تۇرىدىغان گەپ، 2 ئايدىن كېيىن ئۈچىنچى ئاي بولغان نېمە ئۇ؟ سەپەر. نېمە؟ رەبىئۇل ئەۋۋەلدە ئۆلۈپ كېتىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.